كزين تأمنك نسألك أجيونا سوقك نجني لك أجيون كان لاسمك قدس أسجد لك أذلك أسجد كل بالكل كي تكني كل لسان أنت وأملاك أمالك وجا جاس ونقصان جس أملاك أنت لكل جس قالوا كل لازم بسنتوا كنا نبقى كما مهرنا قدوس ولد كان زي بلا أنتم مسسبت صلي كما زبالو قدوس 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 እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ንኹሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር ካብ ምስራቅ ክሳብ ምዕራብ ካብ ሰሜን ክሳብ ደቡብ ስምካ ንዘለዓለም ዓለም ተመስገነ ይኹን ነታ ዝሃብካና መዓልቲ ሰላም ኣውዒልካ ሕጂ ድማ ኣብዚ ናይ ኣጋምሸት ስለ ዘብፅሕኻና ናይ ሰርኪ ናይ ኣጋምሸት ጸሎት ክንገብር ድማ حيل سلازهب كنا كورن مسكنا نعخيخون نصلي صلاة እግዚአብሔር أملاخنا سخات سمعو سخات تقبلو قبرلنا سميعها تقبل كلمة خونتاتنا زلوت انزت عمين قبرلنا نعلم سلام نزازل لنا يهجر سلام نهجرنا نزبنا نقرابتنا منقنا سلام هبلنا ولدنا يم كلهم بارك قديس كعبيلنا نعخاز خونو قبرلنا وفي رمز اللو دحن يتولنا قشم دلو دحن ملسلنا زخلو عالمنا نرئي زلنا حماق نقر بصبق عيرلنا وقئن ورا وقئن أقرلنا سمعت كاخفيت كازنا متلزنا مشاهدنا بمرخات عزلمنا رباطاتنا ابو حزيم درنا بتقلم العلنا حزن زلو سعنا نعلنا زعرف منقس غورسلنا تميم زلو نسعلنا بسقاب نفس التعصر فتحلنا فحزبو لأكبلنا أبصابان زلو دما مسترف ترلهم بنادينا ቅድስት ድንግል ማርያም አማላድነት ናይ መላእክት ተራዳእነት ናይ ነቢያትና ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ጸሎት አይትፈለየና ከምትን ሐዋርያት ዝመሃርካዮም ኣብ ሰማያት ትነብር አቦና እንዳበልና ንጽዋዕካ ኣለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ናይ ዕለት እንጀራና ለማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንሕሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ኃይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ አሜን ኦዝት የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍትወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታ ወይስረግ ዲና አምላክ ረመዳን ኢየሱስ ክርስቶስ ካኒጋ ካናት ሰራያት ያደምሳሲ አበሳ ወልዱ ለብሩ ከሳተ ብርሃን አንቱማ አውየ ካናት አውየ ዲያቆናት ብሮን ሳርጎ ጻናት በበስምክሙ ኩኑ ፍታነውን ጻነ ይረሰንስ ብሎን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ ሰርተኸልተ ዲዮ መሐረነ ክርስቶስ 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 እግዚኦ መሐረነ ክርስቶስ ዲዮ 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 መሐረነ ክርስቶስ زحلف محرنا بزمصحلونا بافن منفس قدس بنت اجزتنا مريم محرنا كرسوس مل عصر تغلت بنت اجزتنا مريم محرنا كرسوس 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 بنت اجزتنا مريم مهارنا كرسوس ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይና ኣብ ልዕሊ ኩልኩምን ኣብ ልዕሊ ዘት ዘለናዮ ቦታን ዕጽፍን ድርብን ኮይኑ ይውረድ ናይ ምስጋና ጸሎት ሰናይ ነገር ዝገበረልና ንቅረ ባህል እግዚአብሔር አቦን ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ንመስክነለና ሰዊርና ረዲእናን ይሐልዩና ነቅሪብና ተቀቢልና ተማዕግመና ነጽናና سعادة سعادة عوينا بصحنا أي حجوم بزعدس على زيان بكل زمن وطنان بفصم سلام كحلونا كل نزخ زيابير أمنقنا لمن لنا وقويتانا زيابير كل التحوزابون وقويتانا أمنقنا مدحنا نيس كرسوس لعلو كل قبرين ما انتو كل قبرين أو اشتغل قبرين مسكنك كالنا سلس سور كاننا زرد آخانا زخل خانا نوخاون سلس غرب كاننا تقبل كاننا سلس غرب كاننا زتنا خانا سعادة سعادة عون سلس زبصح خانا مسكنك كالنا وقويتا يقرب لنا ومفكر سب سلازل منك لنا كم محرت كون دللنا نزعدس على زيان كل زمن وطنان ناخا بنفرا بفصم سلام كم بتصمها بنا كل غناتن كل مكران حبون قورن زغنا كل قبر سيطانن
مخرغ فعسوات من العل صلان أبويتا كبير كاب كل حزب خاونا رح كاب زوري أبزلنا يبوتاونا رح يتعمل زحيشن عزلنا تمنى مكرويتين كل حل صلان كرنا سلطان ذهب كان نسقى مخاب كل خفاء دحننا على هنامبرنا فتنا يتأتون حد ودقا قويتنا أنا أملغنا مدحنا يسكر ساس من تفور سبيل بزقبر مرات نقرأتان مسخة معرم حوم زغان من رزق كل سن سجانا صنعتم بؤذ اللوك على من كل ساعة نزل على آمين نين السحا مزمور حمسان حدن وأملاك كم سالخا محرني كم تعبير راغا وساي دمسس كابا ساي تصبيك حصبني كاب حتياتي وناصريني أنا أبا ساي فلت اللهم حتياتي كل جزيب كلمة إيو بزربا خاص عاد فرد خاون صون كاتركب سأنا أخاطر بدلكو أو كن مخا أكي جوركو نو بابا ساعة ولدكو نك أبا حتيات تنستني نو نحك أو اشتغاتر اليو أبوهم طعم مهرني من تغسر سسم عزات ريني كبرت كسعودو صبني تنزقت قد كاينا سنت حغوساس بحتان حغوسنا اسمعني اتكها حتياتي كولو نبزل أبساي وندمسسو وأملاق صوري اللي بفطر اللي صنع منفذ كاوشتي حدث كابقت كاي دربيني حغوس مدحان كامل سلي فقادنيا منفسون دقفني مقد خان مفرستو مرم إيه حتى أنا بهم لسيام وأملاق مدحاني كابراد ما ناكفني ساني تلكها للكتب لولو إياه ويتايا أفاي مسكانا خنقرس خنا فريك فت مسوات بهاب بلكاني زي كون اسمه قرب كل كانره مسوات مرارايت بغوني خمو مسوات أملاق سور منفسيو وأملاق نسبرن كت اندبايت ونعوني خا نتيم تصنقها سناي قبر الله مكاتات يرساليم ندق شو مسوات صدق بزحر مسواتي ومد مسوات باك بلكايو شو عم مسوي خارح قرب الكايوم هاللويا صلت جزية دقاس نكرستو نقسين أملاقين مسقانا قرب له حتياتيك حد قال لي كألمنو الهوت يسمع لنا مزمور 130 أبونا بملأك سلام مزمور 130 حدن عدينا إلسابيت مزمور 130 كلتن دكتور صقاب مزمور 133 حبتنا أصلي مزمور 134 حبتنا مأزا قدسان مزمور 137 أبونا بملأك سلام مزمور 138 عدينا إلسابيت مزمور 141 حاونا دكتور تقصقاب مزمور 142 حبتنا أصلي مزمور 146 حبتنا مأزا قدسان مزمور 147 الحبتنا عدلته مزمور 148 هاليلويا نእግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ብዘለኹም ሰራዊቱ አመስግንዎ ኣትን ፀሓይን ወርሕን አመስግንኦ ኣቱም ብሩሃት ከዋኽብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም የምሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከኣሃቦም ንእግዚአብሔር ካብ ምድሪ አመስግንዎ ኣቱም ገበላት ባሕርን መዓሙቕን ኩልኹም ኣቱም ሓውን በረድን ኣሳሒታን ግመን ቃሉ ተስልጥ ህቦብላን ኣቱም ኣኽራንን ኮረቢትን ኩልኹም ፈረይታ ኣዋምን ጽሕድታትን ኩልኹም ኣራዊትን ኩላትኩም እንስሳን ለመም እትብሉን ነፈርታ ዓዋፍን ነገስታት ምድርን ኩላትኩም ኣሕዛብን መሳፍንትን ኩላትኩም ፈረድቲ ምድርን ኣጉባዝን ጎራዙትን ዓበይቲ ምስ ንኣሽቱ ስሙ በይኑ ልዑል እዩ ግርምኡ ኣብ ልዕሊ ሰማይን ምድርን እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንህዝቡን ቀርና ኣልዓለ ስለዚ ኩሎም ቅዱሳኑ ደቂ እስራኤል እቲ ዝቐርቦ ህዝቢ የመስግነሎ ሃሌሉያ ቅዱስ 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 እግዚአብሔር ጸባኦት ፍጹም ምሉእ ሰማያቶም ምድረ ቅዱሳት ስብሐቲከ ወንጌል ሉቃስ ምዕራፍ 2 ካብ ቁጥሪ 25 ክሳብ 32 እንሆ ድማ ኣብ ኢየሩሳሌም ስምዖን ዝበሃል ሰብኣይ ነበረ
السبعي صادق نعملاق زفرق مصنع إسرائيل ونتصبى نبره منفس قدس معنا برا نتمسك زعبيهر موت نتمسك زعبيهر كيرا موت كم زير إدما بمنفس قدس سقلي سلنا بره بمنفس كان بيت مقدس مسؤول الدنيا تيتسعان كم سرعات قبل مساعته شمعون دماء بيدحا أفونا عملاقون كم زئنا بلا بارخو أقويتاين نتنازا مقلات برهان نزبخ إسرائيل ونكبرت خونا بقد مخل بزد على خيو مدحان كعينتي كابر آياس حج خمت زربا خان باري خاب سلام تبفان وإخابله سكانا نجابير عملاق يكون أمين أو كرسوس عملاقنا سيراب بغان منفت قدسين لمن كل ساعة نشاقد الكارلونا أمين آمين سلغالات وزابير استمسجنا يكون أدينا إلسابيت كفلتات صلوت كفلتات صلوت إنه أبكد ما سمع له هو سمع له إنه أو كلمتي أنه فرادي كقوم كذا دالي على له أتي أم مجاز حالفة المي نخنانين نفردن بقوع سلازخانة ببزحي هاتياتي رعدن انكتكتن على له جنكي نفسي جنا أمريت نبري كاب هاللغس تنسحي مخنياتو مريت عم أبر عيودسون إيو أب موت كا ذكرو يلبون عبد حنمون زمسكنو يلبون مو كابدك أستكي تنسيكي نامدهنكي بنسحة وعملاقي محرن نادهنن نابلكي تمحت أني سبعاتنا أبن ولد المنفس قدسون يكون انتخلتنا برح الجهاد وتقدر العالم عالمين أمين آمين قال هيوت يسمع لنا أمين حبتنا هرقويني موال سب زي ودا موارسة زي ودا أذي عالم دي فعال عالم لنبرت أنت زخونسي نفسي نصو زخنا مخنيات محلوكي نيرو جنكا اتي سيف زخنا تقباراتكن اتي حما اكين عاب قدمي اتي حقيا مزقدلا عاب عارات حاتيات تساتحكي عبتش شدتنيان كدعن سقافي كلخي انتا ايو اتهبيو ملسي هو كريستوس أملاخي بتعزيو زفرح فردخا بسنبد نتيزة العلماء فردخا امبركا بتي ملوغة هاوي نتابر آوي برحانكا نكتبت الله أنا حسم دنوس آف عراتي دك إسي زرلخو آفي واتيبون زي قدوس نزخونكو نايتي تقبل أرز أبنت بموساد أفلب بإننا وقعه أو أملخ أنا جبنانيا يجيمو يقرب لدي إبل اللقو يزني وزلفني والعالم عالم آمين قال هيوت يسمع لنا أدينا أين عالم ونسيه تدنجل الشيء أنا ستدنجلنا باريخي إتقلطف صلال رديئتكي زرقحي ناتي أب حلنايكم معبر زقلابت كفو حسابات كواي أرحقيو نتا حممتي نفسي بخونتونت أزياء حلواتات في إيوة على أمو ناب صولتن من نقاقحن أبقسيا مخنياتون السخي فعليتن محرت اتلم مني علايت عدي أخي عدى من هوت نقصين عملخين قويتا إيسوس كريستوس تسفاي إخي كبر مسلانا أنا أملاقيكم قال هيوت يسمع لنا حبتنا أصلي وقويتا بزالي تزيئة قال هيوت يسمع لنا وقيتا بزاليت زيادة عمو زي حاتيات كن حدر حلونا مين وقيتا او أملاخ أبوتاتنا نسخة بروخيخا برختكاخا عزيو بزوحيو قدوس سمكا نزل عالم كبر زمالويو أمين وقيتا كمتي أباخا توكلنا يزلنا محرتكا كم تخونلنا أنتنا كله نعاخا يتصبيا لوا نسخة خا عب وانو مقبت بو او أملاخنا مدحاننا او تسفى كلها وسن مدري سمعنا أمين
وأملاخ نسخة إخا كابزي عليه تزي نزل عالم تدحننان تعقبنان أمين وقويتا بروخي خامو فرجخا مهارنا وقويتا حقخا بروخي خامو كبرخا مهارنا وقويتا محرتكا نزل عالم ينبر وقويتا نعاي نتكبر إجكا كاب ولودونا ولودو عقبيانا سلزخوني هايتنصاقنا وقويتا نعاخا بديلي إيمو محارنن لنفسي عدحنا النابلقو اسألي اللهم وقويتا عباخا توكيلي اللهم عدحنني فقاركا قبركا محارني نسخا أملاخي تلفالي هيوت إخا ببرهانكا دمعينا برهان نرئي محرتكا نابتم تفلطوخا كبرخاخا ناب قناعات لبي تمزء ጸጋ በረኸት ምስጋና ብሓቂናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለዓለም ትነብር ዘለኻ ኣቦን ወድን መንፈስ ቅዱስን ንዓኻ ምስጋና ውዳሴ ግርማ ይግባእ ኣሜን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ንምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣፀፅባሕ ሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ሃሌሉያ ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ሀብትና መዓዛ ቅዱሳን ውዳሴ ስሉስ ቅዱስ አሜን አሜን አቦና ክብርና አምላክ ይሁን አሜን ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቕለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ህያዋንን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ኣሜን ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ስሉስ ቅዱስ መሐረና ኦ ጎይታ ኃጢአትና ሓደገልና ኦ ጎይታ በደልና ይጸብጽበልና ኦ ጎይታ ኣበሳና ይቅረበለልና ኦ ጎይታ ንሕማት ዝኻብ ፀሓዮሞም እንቲ ቅዱስ ሚካኤል ካፈውሶም ኦ ጎይታ ነቶም ዝሞቱ ቦታትና ነዴታትና ንሕዋትና ንሓትና ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ኃጢአት ዝኮንካ ጎይታ መሐረና ኦ ካብ ኃጢአት ዝኮንካ ጎይታ ረዳእና ልማናና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕርግን ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ መሐረና ኦ ጎይታ ባርከና ኦ ጎይታ ብቕዓት ግበረና ብምስጋና ከምዚኢልና ክንጸልይ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማህበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሰና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ጽባኣት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ እስኺ ካብ ኣንስቲ ብርኽቲ ኢኺ ፍረከ ርስኹም ብርኺ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ ውፍስቲ ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ቃለ ሕይወት የስማዓልና ሀብትና ዕልልታ ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ኦ ቅድስት ምልዕተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላክ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ኃጢአትና ክሓድገልና ናብ ፍቁር ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታ ለምንልና ኦ ቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላክ ንዘርኢ ሰብ እምንቲ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ኃጢአት ክጽግወና ለምንልና ኦ ናይ ሓቂ ንግስት ድንግል ሰላም ንብለኪ ኦ ንኣማኑኤል ኣምላኽና ዝወለድክልና ኩርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ኦ ድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ኃጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ቃለ ሕይወት የስማዓልና ጴጥሮስ ፋሚሊ መእተዊ ጸሎተ ሃይማኖት
على هيوت يسمعنا. امين. وأدي حكينا برهان نخبركي أو قدس دنجل ولاديت أملاخ مدهن عالم سلز ولد كلنا متيوخا ننفسنا سلزد حننا نمسجنكي أو قويتنا نقصنا مدحنينا يسوس كريستوس كبرين عخا يخون نسخان هواريات مقصوم نسمعتات أخليلوم نتات كانت عللتهم نبتغرسيان صنعات نحاتقان هدقت بحدث ملكوت سلوس قدوس نبسر نسجدلو نخبرون أوغويتام حرنا أوغويتام حرنا أوغويتا بارخنا أمين. ቃለ ሕይወት ይስማዓልና። ሓውና ሳሙኤል ጸሎተ ሃይማኖት ንኹሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝርአን ዘይርአን ዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረት ምስኡ ህልው ዝኾነ ወልዲ ኣብ ዋህዱ ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ መለኮት ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘመነ ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ ሓመመ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ድማ ንህያዋንን ንሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ ልዕሊ ኩሉ ብናይ ሃዋርያት ጉባኤ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም መጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን። ቃለ ሕይወት ይስማዓልና። ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ሓደገልና ክርያላይሶን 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 ሓውና ያዕቆብ ቅዱስ ቅዱስ ስክሪን ናባይ ሸር ኣይኮነን ኣቦና ስክሪን ኣይርአና ኣሎ እዋ ኣራይ እየሩ ሃብትና ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙላቴን ኦ ንኩሉ እትመለኽ እግዚአብሔር አቦ መሓረና ኦ ጎይታ ሰራዊት አምላክ ኃይልታት ምሳናኩን ምክንያቱ ኣብ ጊዜ ሽግርናን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልና ኦ አምላክ አባና ሕደር ንበደልና ይቕሬታ ምሕረትን ግበረና
እቲ ብድሌትናን ብዘይ ድሌትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይ ፍላጥን ዝሰራሕናዮ ስውርን ጉህድን ዝኾነ ሓጢኣትና ምእንቲ እቲ ኣብ ልዕሊና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቕረበለና ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን በከመ ምሕረትከ ዋኮበከ ናበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮ በከመ አበሳነ በከመ ምሕረትከ አምላክነ ዋኮበከ ጎይታ ብቃት ግበረና ምስጋና ከምዚልና ክንፅልብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትካ ትምፃእ ፈቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኩን ናይ ዕለት እንጀራና ሎማ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ንዕሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹ ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ካብ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ በልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለመነልና ኣሜን ናይ ንስሓ ጸሎት ወጎይታ ኣብዛ መዓልቲ እዚ ኣብ ቅድሚኻ ብተግባርኩም በቃል ብሓሳብኩም ብኩሉ ህዋሳትና ዝሓጣናዮ ንስኻ ርሕሩሕን መፍቀር ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓርቀናን ሕደገልናን ወኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይቲ ሃበና ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ናፃ ግበረና ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ፀላእን ክሕልወና ከዓ ናይ ሰላም መልኣክካ ለኣኸልና ብፀጋን ብርህራይን መፍቀር ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ እቲ ብኡን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕርኻ ምስ ዝኾነ ሃቢቦት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባእካ ሕጅን ንዘለኣለም ኣለምን ኣሜን ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝፅለ ጸሎት ወጎይታ መሓረና ምሕረትካውን ኣብዝሓልና ወኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜ ናብ ሰማይን ምድርን ብክብረት ስገደልካ ክርስቶስ እሙን ኣምላኽና በዓል ነዊሕ ትዕግስትን ብዙሕ ምሕረትን ብሰናያት ተመላእኸን ርሕሩሕነቶም ኣነ ዝቐዳማዮም ሓጢአተኛታት ንትምሕር ንሓጥብ ንስሓ ተመሊሱ ብሂወት ክነብር እምበር ሞት ዘይትዘሊ ምንቲ ፅበዮም ዘሎ ተስፋ ሰማያት ክረኽቡ ንኩሎም ናብ ድሕነት እትዕድም ወጎይታ ኣብዛ ሰዓት እዚኣ ናብ ኩሉ ሰዓታትን ልማናና ትቕበል ህወትና ቃናዓልና ትእዛዛትካ ንገብር ምርሓና መንፈስና ቅድስ ስጋናን ሓሳባትናን ኣንፅህ ትምኒትና እውን ስመር ሕማምና ፈውስ ሓጢኣትና ሓደገልና ካብ ኩሉ ክፉእ ሓዘን ስቅያት ትብርድኣና ብህልውናን ክንዕቀብ ብቅዱሳን መላእክትካ ሓልወና ናብ ውህደት እምነት ከነምርሕ ምእንቲ ናብቲ ዘይምርመርን ዘይውሰንን ፍልጠትካ ክንበፅሕ ኣድለና ንስኻ ንዘለኣለም ብሩኽ ኢኻ ኣሜን ወጎይታ ብቕዓት ግበረና ምስጋና ከምዚ ኢልና ክንፅሊ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምፃእ ፍቃድካ ከምታ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ናብሳና እንደገልና ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢማ ኣሜን ወዝእቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክልኹ ብሕልናኺ ድንግል ኢኺ ብስጋኹን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፀባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክልኹ ንስኺ ከዓ ኣንስቲ ብርክቲ ኢኺ ፍረ ከርስኹም ብሩኽ እዩ ኦ ምልእተ ፀጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦ ፍስሕቲ ደስ ይበልኪ ሓጢኣትና ክሰርየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምነልና ኣሜን አሜን ቃለ ሕይወት የስማዕልና ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅድስቲ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን ከምኡውን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኮንኩም ኣብ ዘለኹሞ ብጥብኣትን ብኣንቃድዎን ትከታተልዎ ዘለኹም ቅድስቲ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስቤተ ሁታን ይኽፈልኩም ትብል ንኹሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀገም ኣብ ሽግር ኣብ ፀበባ ንዘለው ረህዋ
سلام قسانت عرفتي هبهم أبيت ما أسرتن زلهم وصحراء يفترلهم بموت سجان استفلينا جنة منكس سمايات هاجر قدسان يوارسهم أمرير حزن نزلهم كأدب بس قدسان يدبسكم نقول لهنا هذا استوعل أمره هيبو موداتنا يسبق لنا أبز حلفة جزينا كم فقد إجزابير أتي أقلقلو تعبوتاتنا هواريات كابي كمي كم زنبرة منفس قدس مساعتهم يعي أب نفس وكف كأ أبزخدو زفري وزنبارو فرا نابتا قبعي إجزابير زحواسو زنبارو نفسات كاب أرمنت ناب امنت نافذ ما قلقلوت زملسو كميلهم يملسو خمز نبرو كابتي ام معرف 10 شومنت زرانايوت أبولوس زبهال كميز مسألة قلقلوت كمز نبرو خميلو خمز مسألة بسفي حريقنا كمون أبتناي مزمور قلقلوتنا اموني يقواساي عزيز حالي اللي كما أسر تيفتحو عداي كفيلو اللي زبل مزمور زميرنا كمون مسو زخيد منشنا كابي مخانو سلمنتاي نزمرو مسيورنا انتاي مسلون كم فقاد اكزابير يحصر بالنا رينا لومي كم فقاد اكزابير نريو معراف قبرهاريات معراف 10 وتشعته كاب حدا صاب 10 باولوس ابي افيسون بلالو كاب 10 حدا صاب 10 اكزابير بيد باولوس زغبرو تامرات كاب 20 حدا صاب 40 حدا كا نعبي اب افيسون كل جزية بتبرخات زلوا بتهاريات عيو زعايلو عيو كل جزية مع قرقار سيطان مع قرقار كفاءتان منافستين سبات سيطان زتكملو من سبات نرئي كم نعبز نفس وكفا قلقلوت نهاريات قل اتي ناي منفس قدس سراح سب كعقتو سلا زي كل كمتي جماليال زبولو كرساع زي قبوة تغسيو كاب سب تخينهم بعلون كتفولكم يوم ناي اكزابير تخينهم قل كتات فقوم آي تخلني خممو مس أملاخ تبعسو كيتهلو أستوعلو إلو أبتي قبائي زهابو موت قبائي تردي وخاب تخقبرو زحسبه كم زهاد نجزيو رئينا نيرنا مبار لومي كم فقاد اكزابير زتعمكم كتنببو تخلو أنا اللهو بالوني قبر هاريات معرف 10 وتشعته كاب حدا 17 أولوس أبي إفيسون نبلالو أبوي مرقيت أنا الله سامي الراي أقلقلوت كاي بارخ سامي الحونا الراي خلاي أرستنا كاب 10 حدا خساب 10 إكزابير بيد باولوس بزحت أمرات كمز قبراي بلالو خلاي أرستنا زتدالنا زتعملنا بركة أملاح كنساتف منتي أنا الله بولوني ويبلاني أنا كم بجيبنا الراي عللته توا الراي زبنا قلقلوت كبار إكزابير آمين الراي 20 حدن كسب 40 حدن نعبي أبي فيسون زبلزلو الراي 20 حدن 4 كاب 20 حدن 40 حدن نعبي أبي فيسون ناب زبلزلو أنا دكوستا ما تسأل أبيت حرقوين لك الراي هرقوين حبتنا زبنا قلقلوت كبار عدم 40 حدا كاب 20 حدن كسب 40 حدن نعبي أبي فيسون زبلار استلو دكتور صقاب حاونا يعقوب أباي شراء يكونن يبلالمو كتتحقاقزوه ምናልባት በቲ ቻት ገርኩም ቲ ሓበሬታ ክትሕብርዎ ብትሕትና መልክት ሓውና ዶክተር ጽጋብ
هراي حاونا ولد اب قصل هراي اسمع بقول لك كونه دما أبيلوس أب قرنطس كله أولوس بتل على هجر حليفنا بإفسون مسح حيالو دك مزامرت دما رخب أمه مس آمنكم سي منفس قدس دو تقبلكم بلو نساتهم كا أيفالنان منفس قدس كم زلو كوا أي سمعنا نيلهم ملسلو نسخا بينا يتنكد داتت أمكم بلو نساتهمون بنا يوحنس تنكت بلو شعوب أولوس يوحنسي بتدحري زمص مالت بإيسوس كريستوس كأمنو نتوم حزبنا نغرت انكت نسحاي زت مقبلهم اذا سمعوا بسم غويتانا إيسوس تطمقوا أولوس إيدو مسامبرلهم كا منفس قدس ناتهم ورده شعوب قانقاتات تزاربون تنبيون اتوم سبات كا كلاتهم اسات 10 تخلت زاخلو نبرو ابيت صلوت أبيت صلوت أتيو بزعبا منقص أملاخ إننا نجرومن إننا ردومن مثلث ورحي بتبعت يزراربهم نبره حيالو نتمنجدي أبقد مهزبي إنك كافل حيالو نتمنجدي أبقد مهزبي إنك كافؤ مستتاررون مئمان مسأبين جنا كاباتاتهم أجلسه نتوم دك مزامرتو فليو أبسط صباح أبيت مرتي إيرانوس كوينو يزراربهم نبره إذي أب آسيا زنبورو كلهم أيهودن صراويان نتقال قويتا كساع سمعوا كلت عمت ملو إنا قد سألخده أملاخ كا بإيد باولوس بزح بين زخونة تأمرات قبره شدا زيادة؟ هو سلقالاتو እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ሓብትና ዓልልታ ካብ 11 ጀምሪ أملاك كأبيد باولوس بزح اتصب تأمرات جبرة إنه دما مقرميو ويكدانو كابزبان وسيدهم أبتم حمامات ينبرمو حمامهم يحدقهم رخصات منافستون كاباتهم يوتو نبرو كابتو مغاننتي كابسب الناوزو زروز نبرو أيهود قليهم نتهم رخصات منافستي زحادروهم بتي باولوس السبكو إيسوس كتوتو إززكم اللخو النابلو سمقويتانا إيسوس كسميلهم فتنو توم إزيز قبروها شوعت دك أحد أسكيوا زبهال أيهوداوي لك أكانات نبرو اترخص منفس دمان إيسوس أفلتو نباولوس ونفلتو نسخاتكم دان تاوتيهم إنا بلا ملسلهم اترخص منفس زحادرو سبايكا زليلو حانوغم موسعارهم كدانهم كأجيدو عرقانو زوانهم أوتيو أغسيلو كافتابيتا هاديمهم سعزوت دما نخلو محمقهم إذا نجر زي أبتم أب إفسون زنبرو أيهودين ريكاويانن كلهم تفلتة نخلهم من فرحة حزم سويتنا يسوس كخبره كابتم زأمنو كأب زحات بتكفو برم إن تأمنون بجهاد إن تناززون مدرو بزحات أنقلت دما مسحفتم أكيبهم أبكن مخلو عنددو واجو مسأبتبوها 50 دريم كوينو ترخبه القويتا دما كم زيلو الناس بحفها بحيلي برتعي قال هوت يسمع لنا حطنا عليلتا أرجوين نعم أبي أبي فسون سهادة كزمرة زين نجلسين مستورد أولوس دمكتونيان بأكاين حالفنا يروسالم كخيجيت بمنفس حاصل أمو أبا مس حكون نرومي دماغ كريا يدلين يملا قرب نصر يكونن قرب كستا يقبرسك أرجوين حتنا نمسي سمعنا له هجي صبال اوكي زي نجر زي مستودع أولوس بمقدونيان أكاريان حالفون ناب يروسالم كخير بمنفس حسب أمو أب مس بسحكون نرومي دما كريا يدلين يملا كلتا كابتم دقفتو تيموتيوسن
ኤስጦስን ናብ መቄዶንያ ሰደዶም። ንሱ ግና ኣብ እስያ ሃያ ወርሓት ጸንሐ። በቲ ቅነቲ ብዛዕባ እዚ መንገዲ እዚ ብዙሕ ዕግርግር ኮነ። ዴሜጥሮስ ዝበሃል ሓደ ኣርጤሞስ ዝኸውን መቅደስ ብሩር ዝሰርሕ አንጥረኛ ነቶም አንጥረኛታት ብዙሕ የርብሖም ነበረ። ነዚኣቶም ነቶም ድዕዮም ዝሓብርዎም ኣኪቡ ከዓ ከምዚ በሎም፣ እቲ ኣቱም ሰባት ጥቕምና ካብዚ ስራሕ እዚ ምዃኑ ትፈልጡ ኣለኹም። እዚ ጳውሎስ እዞም ብኢድ ዝግበሩስ ኣማልክቲ ኣይኮኑን እናበሉ ኣብ ኤፌሶን ጥራይ ዘይኮነስ ዳርጋ ኣብ ኩሉ እስያ ንብዙሓት ሰባት ከም ዘስድዑን ከም ዘለው ትርእይዎም ትሰምዕዎን ኣለኹም። እታ ኩላ እስያን ብዘለ ዓለምን ዘምልኣ ኣባይ ኣርጤምስ መቅደስ ከም ከንቱ ከይቁፀር ክብረታውን ከይሰዓር እምበር ስራሕና ስራሕና ከይናዓ ጥራይ ኣይኮነን ዘፍርሐና ዘሎ። እዚ ምስ ሰምዑ ኩራ መልኦም እሞ ኣው ኢሎም ኣርጤምስ ሳብ ኤፌሶን ዓባይ እያ እናበሉ ጨደሩ። ኣብታ ከተማ ድማ ዕግርግር ኮነ። ንጋዮስን አርስጣርኮስን ሰብ መቄዶንያን ብፁዕ ጳውሎስን እናሰሓቡ ሓቢሮም ናብታ ስፍራ ጓይላ ጎየዩ። ጳውሎስ ኣብ ማእከል እቶም ህዝቢ ከኣቱ እንተደለየ ከዓ እቶም ደቀ መዛሙርቲ ከልከልዎ። ካብቶም ፈተውቱ ዝነበሩ ዓበይቲ እስያ ገሊኦም ከዓ ናብታ ስፍራ ጓይላ ከይመጽእ ልኢኾም ለመንዎ። እቶም ኣኼባ ዝርግርግ ኢሎም ነበሩ እሞ ዝበዝሑስ ብዛዕባ እንታይ ከም እንተኣከቡ እኳ ኣይፈልጡን ነበሩ። ስለዚ ገሊኦም ከምዚ ገሊኦም እውን ከምቲ ኢሎም ይጭድሩ ነበሩ። ኣይሁድ ንእስክንድርያስ ንቅድሚት ገጾም ምስ ደፍእዎ ከዓ እቲኣቶም ካብ ማእከል እቶም ሰባት ሰሓብዎ። እስክንድርያስ ከዓ ነቶም ህዝቢ ከምፅለው ደለዩ ብኢዱ ኣመልከተ። ኣይሁድ ምዃኑ ምስ ፈለጡ ግና ናይ ሰብ ኤፌሶን ኣርጤምስ ዓባይ እያ እናበሉ ኩላቶም ብሓደ ቃል ኮይኖም 2 ሰዓት ዝኣክል ጨደሩ። እቲ ናታ ከተማ ፀሓፊ ነቶም ህዝቢ ኣይሁድ በለ፣ ኣቱም ሰብ ኤፌሶን ከተማ ኤፌሶን ነቲ መቅደስ እታ ዓባይ ኣርጤምስ ነታ ካብ ሰማይ ዝወረደት ምስላን ከም እትሕሉ ዘይፈልጥ ሰብ እንተወይ እዩ። እምበኣርሲ እዚ ኩሉ ዘይበሃል ነገር ካብ ኮነ ክትሓሉ ብትህዋኹን ሓደ ነገር ከይትገብሩ ይግብአኩም እዩ። እዞም ሰባት እዚኣቶም መቅደስኩም ከይሰርቁ ንኣምላክኩም እውን
ከይሰርፉ ኢኹም ኣምፂእኹምዎም ዘለኹም ዲሜጥሮስ እቶም መሳርቱን ግና ገለ ነገር እንተኣለዎም መዓልቲ መጋባእያን ምስክሌነታትን ኣለዎም ንሓድሕዶም ይካሰሱ እዚ እተድልዎ ዘረባ ስለ ካልእ ነገር እንተኮይኑ ከዓ ኣብቲ ስሩዕ ዋዕላ ይቆረስ በዚ ነገር እዚ እንመስሉ ምክንያት ስለዘይብልና በዚ ሎሚ ታ እኳ ከይንክሰን ንፈርሕ ኣለና ከምዚ ኢሉ ነታ ኣኼባ በተነው ቃለ ህይወት የስማዓልና ሓረጋዊና ሓብትና ቁሩብ መቃልሕ ማለት ኢኮ ገለ ይገብር ኣሎሞ ቁሩብ ቦታት ተቀየርክ ጽቡቅ ቃለ ህይወት የስማዓልና ራይ ወልደ ኣብ ሓውና رب مرجتا أبزيا كاب حادك سبع عشرة باولوسي هوري قدس باولوسي أبي إفيسون انتاي كم زجبريا قلسلنا كاب زحلفة chapter كاب زحلفة معرف كم استمهرنايو أبيلوس أب إفيسون نكلو هوري قدس باولوس كاب كورنثوس كيدونيرو جي أبيلوس بعد أكيلان بريسكيلان كات بوجيرهم كم زردوه حجب زي أبزا معرف زي أخا أبيلوس ناب كورنثوس مسيو ناب كورنثوس جوز خيرو هواري قدس باولوس كان ناب إفيسون مسيو مالتي حجي أبزا هواري قدس باولوس ناو مسمت ناب إفيسون مسمت أمنتي زا أمنو يحوات رخيبومو منفس قدس ده تقبلكم يزبلهم منفس قدس كم زلو ناين فلتن بناي منتاي تمكد تطمقكم يولم نسوم كا بناي نسحا بناي يوحنس تمكتينا تطمقنا هم يوحنسي بتي بدحري زمص ማለት بكريستوس ኢየሱስ ንኸአምኑ ናይ ንስሓ ጥምቀት ዳይ ዘጥምቕ ነይሩ እምበር ኢሉ ይረድኦም ማለት እዩ ሽዑብ ጎይታ በኢየሱስ ክርስቶስ አሚኖም ተጠምቁ ኢዶ አንቢሩ ከአ መንፈስ ቅዱስ ኢዶ አንበረሎም መንፈስ ቅዱስ ወረዶ ሽዑብ ቋንቋታት ክዛረቡ ክንበይን ጀሚሮም ማለት እዩ እጂ ዮሐንስ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነዞም አመንት እዚኦም ኢዶ አንቢሩ መንፈስ ቅዱስ ከም ዘወረደሎም ኢና ንርኢ ማለት እዩ على هوت يسمع لنا حاونا ولداب كابتن احنا خم تحاونا ولداب قلصلنا صنها كابتن احنا نحاسبون نلمنون يعزيزو خغبر زكالو يعزيزو صغا خغبر زكالو እግዚአብሔር ዞም ሰባት ዚአቶም ካብ ጥምቀት ዮሐንስ ጀሚሮም ክሳብ ሐዋርያ ጳውሎስ ነዊሕ ዓመታት እዩ በቲ ጥምቀት ዮሐንስ ጥራይ ብድሕሪኡ ጥምቀት ዮሐንስ ተጠሚቆም ጥምቀት ጎይታ ግን ክረኽቡ ኣይከኣሉን ስለዚ ኣምላኽ ካነ ዝጎደሎም ስለዝፈልጥ ነዚ ጎደሎ እዚ ክምላዓሎም ኣብ ሐዋርያ ጳውሎስ እቲ ሓሳብ ሓዲሩ ነዚ መጽኡ ኸኣኒ መንፈስ ቅዱስ ለተቀቢልኩም ኢሉ እዩ ዝሓቶም አቦታትና ሐዋርያት እቲ ዝሰርሕሉ ዝነበሩ እዮ ኩሉ ግዜ ብመሪሕነት መንፈስ ቅዱስ ይሰርሕዎ ስለዝነበሩ ናበዮም ክኸዱ እንታዮም ክገብሩ ኣው ምስ መፀ እንታይ መከራ ከጋጥሞም እዩ ከመይ ገይሮም ክሰግርዎ እዮም ንኩሉ ብመሪሕነት መንፈስ ቅዱስ ይኸድዎ ስለዝነበሩ ኣይተጠመቕናን በመና ዳኣት ተጠሚቅኩም በጥምቀት ዮሐንስ ጥምቀት ዮሐንስ ናብ ንስሓ ዘብጽሕ እምበር ጥምቀት ዮሐንስ ናይ ድሕነት ጥምቀት ኣይኮነን ጥምቀት ክርስትና ኣይኮነን እሱ ንስሓ ዘዳሉ እዩ በዓሉ ዮሐንስ ውን እቲ ቅድመይ ዝመጽእ እቲ ድሕረይ ዝመጽእ ቅድመይ ዝነበረ እዩ ኣነ ንንስሓ ብማይ ከጥምቀኩም እየ እቲ ድሕረይ ዝመጽእ ግን ብሓውን ብመንፈስ ቅዱስን ከጥምቀኩም እንዳበለ እዩ ዝምስክር ነይሩ ብዛዕባ ርእሱ
ስለዚህ ነዝ ጎደሎኦም እዚ ጎደሎ ከም ዝነበሮም ሳቶም አይፈልጡ አይነበሩን ሐዋርያው ቅዱስ ጳውሎስ ሊኹ ጎደሎኦም መልኢሎም ስለዚህ ካብዚ እንታይና ዋላ በቅንዕና ምስ እንመላለስ ብስዕና ምስ አምላኽ ምስ እንኸይድ ዋላ ተንሕና ዝጎደሎ ዘይመሰለና ዝጎደለና ዘይመሰለና አምላኽ ልዕልት ንዕና እንደልዮ ንሓስቦን يعزيز كجبر زكالو أب إفيسون 3:20 تايلو زلو كابتن إحنا نداليون نحاسبون يعزيزو كجبر زكالو معرة إنري خاني أبتنيشتي عيو زاهير أبز جبرنالو كل جزء أجرجر كم زلو فتميقوم نساتهم نابتس أجا خمسة أتوس أجا خم تقبلوا بقانقات كزاربون كنبيون كم زجمرو إذا برخات زي تجلس اللو حواري باولوس نزع يوزي 3 ورح بتبعات إلو هنياتو أبيت صلوة آتي إلو مالك أبيت صلوة آتيو بتبعات نسلس ورحي زعكل كم زمهروم كم زردوم معري خاني حيالو نتمجدي أبكر مهزبي ناكافو ومسترارون ممان مسابلين جنا كاباتاتو مجلس إلو كابو كوي رحاق سناي كأجباري بل أنتي كنعجز عقلهم جبري جبان نايتن عجزون خبر أملاخ ندح زي كوينو تم سبات زي تكملون ده زي كوينو جن قال إكزابير كاب كير حاقيلو كاب كير حاق سناي جن جباريلو نتوم دك أمزامر تفليو إلو عبزت ناي أقل منفسه أقل قلوت بب درجة بمنفس معباي كم زاد اللي توم عمري حنت زلون نتمنى تجوبايا كمرحون تداخينهم هارا باولوسن قويتاون نبعلو نتوم 3 دقة مزامر تفليو أبتن عبيت تأمرات سجبرلن مبلت ناين وداز موت كابزة السالو عبد برتابور نابت إنبا عبز خدلو عبز صلوت عبز فليل عبز بزح جزء نتوم 3 دقة مزامرتو فليو انتاي قبرهم نيرو فليو سلطنهم نيرو سلازي نتوم دقة مزامرتو فليو عبز صبح عبيت مرت تيرانوس كوينو يزراربهم نبري إذا أسياز نبرو كله ما يهدون صراويان نتقال قويتا خصع سمعوه كل التعامات ملو إنك أصلا كداي كبري نزخر سميهون داقيمة حاولنا والدعبك على هو تسمع لنا هالرأي علل تحبتنا كأنا أسرت حدث سب إسراء أنبيبة أبزه كأبزن بكو قويتا بإيد حواريا باولوس بزوح تأمرات كم زجبرن كسب مقرمي ويكا خدانو كاب زبانو وسيدوم أب زحمة مساوات متزجبرلهم تم حمامهم يحرقهم كم زنبرة رخصات منافسي كابهم يوصو كم زنبرو يمهرنا كالوت كاخفتم أيهوداويان كوينوم ناقان انتخوتو زفتنو زنبرو سبات أبكندي زأمنوس بتب أولوز سبكو يسوع كتوتن إزكم على نابلو رخصات مناوك استخوت فتيرهم حدا بتي رخص منفس طلع سب أيكا يسوع نفلتوينا باولوس نفلتوينا سخاتكم دامنيهم إلو خمس زكاتهم تم كمز زقبرو زنبرو خاد شوعات يوم دك حدا كاهن كمز نبرو بدحريو تي رخص منافس زحازو سباي النزي أما كمز تقال سممو كدانم قديدو كسابا قصيلو كابت بيت خمز وصو خمز هادمو خمز زقبرو إذا نجر زخاب كله خمس تسمع مو أب إفسون زنبرو أيهودن غريكاويانن بزح بالسفلت بفرحات كم زحازهم بزحات كأمينهم بجهود إن تناززوا خاطر جيجا مقدم كم تملسوا بزحات أنقل تقانة زنبرهم متأحفتي أبقدمي كل سبعة يوم كم زنددوا بزخاء قال جويتا أتبيعوا الناس بحفنا بحيل خنا برتعن كم زخده آمين على هو يسمع لنا على تعبنا እግዚአብሔር ምግላጹ ይብዛልከ ዘበና አገልግሎት ከይባርክ አሜን እግዚአብሔር በገልገልቱ ገይሩ ዘዓዮ ንሳቶም ክኸብሩሉ ክበልዕሉ ክራአይሉ ክሽየሙሉ ኢል ዘይኮነስ ተዓላማ ነፍሳት ሐቅ ፈሊጦም ክድፍኑ ያን ስለዚህ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ በገልግሎት ተታሒዙ ምንቅስቃስ አብዘይ ከለሉ ጊዜ
እቶም ሰባት ብእምነት ነጸልኡን መእረሚኡን ወሲዶም ኣብቶም ሕሙማት የቐምጥዎሞ እቶም ሕሙማት ከዓ ይሓዊ ነበሩ እዩ ክብሪ ንዝኽርስም ይኹን እዞም ሸውዓተ ደቂ ኣስቄዋ ዝበሃል ሊቀ ካህናት በስማት ዝዓዩ እዮም መንፈስ ኣምላኽን መንፈስ ርኹን ከዓ ምርኻብ የብሉን ስለዚ ነቲ ዘገልግልዎ ዝነበሩ ኣስማት ከይሓደጉ ግን እንታይ ክገብሩ ጳውሎስ ሰልጦ ስለ ዝረአዩ ብስም ጳውሎስ ተዳልናያ ብስም ጳውሎስ ብስም ክርስቶስ ይዝዓይ ብስም ክርስቶስ እንተልናያስ ክሰልጠና ኢሎም ነቲ ስም ጎይታ ብስም ኣጋንንት ኮይኖም ነቲ ስም ጎይታ ክበለጽሉ እዮም ፈቲኖም እዚ ከዓ ብጣዕሚ ሓደገኛ ውሽጢ ቤት እግዚአብሔር ኮንካ ንኻልእ መንፈስ ከተገልግል ብጣዕሚ ሳዕብየኑ ኣዝዩ ከቢድ ምዃኑ ካብ እንዳ ኤሊ ካብ ብዙሓት ኣገልገልቲ ኢና ዝበሃል ታሪኽ ዝብሉ ግን ታሪኾም ዘባላሸው ኣብ ቤት ኣምላኽ ኮንካ ንቤት ኣምላኽ ንዕዮ ኣምላኽ ንጸጋ ኣምላኽ ንበለጽን ንኻልእ መናፍስትን ክትጥቀመሉ ብጣዕሚ ሓደገኛ ምዃኑ እዚ ከዓ ክግናሕ ስለ ዘለዎ ከዓ እግዚአብሔር በቲ ንሳቶም ዘገልግልዎ ዝነበሩ በቲ ንሳቶም ዝእመንዎ ዝነበሩ መንፈስ ገይሩ ሕጂ ክርስቶስ ተጠቕሱለይ ዘለኹምሲ ንጳውሎስ ፈልጦ ንክርስቶስ እውን ኣይስሕተን እየ ንስኻትኩም ደኣ እንታወቲኹም ኢሉ ክሳብ ዕራቆም ዝወፁ ከም ዘቃልዖን ከም ዘሕፈሮም ማዕረ ማዕሪኡ በዚ ዝተገብረ ኩነታት ወለድና እንታይ እዮም ዝብሉ መለበሚ ኣይግበርካ መለበሚ ከዓ ኣይኽላእኻ እዩ ስለዚ በዚ ጥቕዓት ናይ ደቂ ኣስቄዋ ግን ብዙሓት ጠንቆልቲ ቅኑዕ መሲልዎም በቲ ሒዞሞ ዝነበሩ ናይ ጥንቁልና ናይ መናፍስትን ስራሕ ዝሰርሕዎ ዝነበሩ ካብዚ ተማሂሮም ውሳኔ ከም ዝወሰኑ ማለት ነቲ ናይ መናፍስትን ናይ ጥንቁልና ስራሕ ከም ዝገደፍዎ ምግዳፍ ጥራይ ዘይኮነ ከዓ ነቲ ዝጥቀምሉ ዝነበሩ ናይ ጥንቁልና መጻሕፍቲ ንሶም ከይምለስዎ ካልኦት ሰባት እውን ረኺቦም ከይጥቀምሉ ምእንቲ ከም ዘንደድዎ ዋጋ ናይቲ ዘንደድዎ መጻሕፍቲ ከዓ ቀሊል ከም ዘይነበረ ክሳብ 50,000 ድሪም ዝኸውን ከም ዝነበረ ኣብ መጨረሻ ውፅኢት ናይቲ ተኣምራትን ናይቲ ኣብ ደቂ ኣስቄዋ ዝተፈጸመን ናይቶም ጠንቆልትን ዝሰርሕዎን መወዳእታት ነጥቢ እንታይ እዩ ቃል ጎይታውን ከምዚ ኢሉ ብሓይሊ ዓበየን በርትዕን መልአ ወአብየ ወተለዓለ ቃል እግዚአብሔር ወበዙ ህዝብ እላ ኣምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ እዚ መዕፀዊ ናይ ግብረ ሐዋርያት ኣቦታትና ግብረ ሐዋርያት መሰንበቡ ኩሉ ግዜ መዕፀዊ ናይ ግብረ ሐዋርያት እዚ ነቅ ንጹህ ዘማንቀ ተህግ ዝውእቱ ዜና ግብሮም ለአበዊነ ሐዋርያት ኢሎም ምስ ጀመሩ እዚያ መዕፀዊ ናይቲ ኩሉ ግዜ ምስ ተነበኸኣኒ መልአ ወአብየ ቃል እግዚአብሔር በዝሃ ወተለዓለ ወበዙ ህዝብ እላ ኣምኑ በእግዚእነ ኢየሱስ ክርስቶስ ቃል ህይወት የስማዓልና ዕልልታ ሃብና እግዚአብሔር ምግላጽ የብዝሓልከ هراي أبز سكرين قال زيد الحنصاتات تحنصص زلهم كتل علوة بخبري حتىكم هراي حرقوين حبتنا كاب 20 حدن كاب 40 حدن اوكي ايش حجي باولوس ناب مقدونياس كحلف ناب يرسالم كخيدون والسنة بمنفس ون حاسيبو نيرو ግን እቲ ከምኡ ሓስብን ከሎ እቲ ዕግርግርውን ምትሳውስ ኣብዚ ንዓይ ተረድየ እያ ዘለኹስ ትክክለኛ መንፈስ ክልዓልን ከሎ አንጻራዊ ዝኾነ መንፈስ ርኩስ መንፈስ ከኣነ ኩሉ ሻብ ዕግርግርን ታዕታዕን ብዙሕ ግዜ ከምኡ ሕጅውን ከም ዘጋጥመናን ከምኡ ከም ዘጋጥመን ኣብዚ ርኤ ማለት እዩ ከተኸብቶም ደገፍቱት ንመጥበስን ኤርስጦስን ናብ መቅዶንያ ሰዲዶም ንሱ ግና ኣብ እስያ ሓያል ወርሓት ፀንሐ በቲ ብዛዕባ እዚ መንገዲ ብዙሕ ዕግርግር ኮነ እያ ዲሜጥሮስን ዝበሃል ሓደ እቲ አንጥረኛ ዝነበረ ሰብ ግን እቲ ሕጂ እቲ ናታቶም ኣማልክቲ ምንም ዋጋ ከም ዘይብሉ ይሰብኩ ስለ ዝነበሩ እቲ ቢዝነሶም እውን ጠጠው ይብለሎም እንደገና ከኣኒ ነታ ዓባይ
ኣርጤመስ ንሳውን ንኽብራ ተነኽኢሎም ስለ ዝሓስቡ እቲ ቢዝነሶም ጥራይ ከይኮነስ ተኽብሪ ብኽብራ ተተንኪፉ በማለት ግን ናታቶም ቢዝነስ ካብኡ ተለዓለ ዓይነት ኮይኑ ብዙሕ ፀገም ኮይኑዎም ብዙሕ ዓብዓታን ጭዳርን ይገብሩ ከም ዝነበሩ ግን ኣብቲ ኣብያ ነይረታ ናይቲ ከተማ ፀሓፊ ዝነበረ ሰብ ግን እዚ ኩሉ ነገር ኣድላይ ከም ዘይኮነ ኣኪቡ ህድእ ከም ዝብሉን ኣድላይ እንተኮይኑ እውን ብመጋቢያ ገይሮም ከም ዝዘራርቦም ወይ ከዓ ከም ዝከስዎምን ሓቢርዎም ቁርብተይ ከረጋግኦም ከም ዝኽኣለ የንብቦ ነረ እዚ ኣይኮነት ይመስለኒ እዚ ምስ ሰምዑ ቁራ መለቶም ኣማኣቡ ኢሎም ጨኣይኣሉ ኣብታ ከተማ ድማ أجرجر كونان وجويسن هذي مسؤول سوق أوكي لا قربت عند على الورلة أو لو سن أو ما كتبنا زي أنت لديك تمدك مزامر يا حجي تمدك مزامرته بحكي نبت بوتا نبت أجرجر زلوا وكان نبت قولا زلوا خيد أيدلي ونيرم من أختي سيدهم كمان كي خيد يم قد ونيرم ግን ካብቶም እናታቶም ሓይልን እግዚአብሔር ሓይሊ ከም ዝበልጽ ኣብ ዝረድአና ማለት ምን ይኹን ምንን ተልእኽኡ ካብ ምግባርን ካብ ምዝራብን ካብ መሃርን ድሕረት ከም ዘይበለ ኩሉ ሻብ ካብኣቶም ዝሓየለ መንፈስ ሒዝካ ድሕረት ትኸይድ ትመላለስ ኮንካ ኩሉ ሻብ ፈተና ዋላ ይሃሉ እምበር ዓወት ከም ዘሎ እዩ ኣብዚ ተረዲእዮ ማለት እዩ أنت كم قال يوم كمان تأخيبا كم يجرم نقال يوم confuse كم زي خجبرهم نمنتاي كم زي كله ربشان أو عون تاي مخانو كم حدا عين برنتو زجبرو زنبرو جدران أو عوتان كم دلهم زخانة تفلا العين نقال كم زجبرو كم زنبرو حجون هذا جزء بدم بي ولا تبقى الحماء كي ترد أن نخلو توشت مستروح يفادنا خلنا إلهم إلكا زجبر نجار الله وقت أخذت الحادث بتزاربه وحادث أكس لزجبره تخذت الكام كبار أبزيت فلت أو حاتياتهم وركاتهم كم زبرقنا كوبوتات أبزيون يرد أن مالتي أنتم مسفلات كنا لا يسافر so yeah انتم ناس ساتم تقدايم تقبلاتهم كل شاب زي محرر وزنبرو حجون عاولهم يجدروا خمس زنبرو اخنياتهم ولا يمنو ديما يمن يفلطوا بس كل شاب تا مستقمم يم زملالس ويكازي مستخاي تقولهم يم زغبرو انبر بزي قدس تتخكلኛነት ዝምርምር መንፈስውን ከለዎም ኣይከኣለን exactly حجون هزبنا ناب مدرنا وريدنا تسقم زلون سيو سب عينك عند راه صبوق الله ودحان الله دح عدنا صبوق الله عند تبهله هصاونتي ون اندارغفو كلو تا تقم زي تركبح تقم خمان ويك اخطات توت ويك ان زارغه غزا علني مصاموتاو تبهيلو زي يخون ነገር በሰብ ህይወት እንዳተጻወትካ እንዳተላገጽካ ዝነበራሉ ግዜ ካብኡ ገደደም በዝሓሸ ግዜ ኣይኮነን ዘለናዮ ማለት ሕጅውን ነገር ኣብ ኩሉ ሰርቁ I think ካብ ዝድሓር ብዙሕ I don't think understand ግን ድሕራይ ሕቶላት ንብዛ 35 ማለት እዩ ተገና ነገር በቃ ኣብዚዚ እንሕሪ ስታይ ኮይኖምስ መጋቢ ኣብቲ መጋቢኦም ብስርዓት ገይሮም ከም ዝኸስዎም ወይ ከዓ ከም ዘቕርብዎም ከም ዘይትገብሩ እንዳበለ የፅሓፊ ይነግሮም ነይሩ ማለት እዩ እዚኣ ቲሞቴዎስን እቶም መሰረቱን ገና እያ ስለዚ ካደ ነገር ኮይኑ ከኣኒ ኣብቲ ስርዓት የቕርብ I think أبوني أخلن مستني بقى راي على هو يسمع لنا مغلاص يبزحالكي እግዚአብሔር ኣብ ኩሉ ኣገልግሎትኪ እግዚአብሔር ይደግፍኪ ካብዚ
نعبي أب إفيسون زبل انتهيت مخنيات نعبي مالت علامة أملاخ نباولوس ناوخل خلصي مخنيات اتنعبي انتهي نيرو ما بقسيو سلام انتهي نعبو غينو أما جرى شاخة كما يلو توديو أبزي إفيسون يرتمس عباي زبل أتوم أسماتنياتن أنترنياتاتن نتزو صرحوا مثلي كاب سماي زورد أملاخيو اندابو اليوم نتهزبي مقابريا زقابروا نيروم مالي سلازي እግዚአብሔር መንፈስ ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ካ ነዚ ጣዖታት ዝንምዕናው ኣብዚ ጣዖታት ዝሓዲሮም ዘለው አስማተኛታት ነዚኦም ንምእሳር ነቶም በዞም አጋንንት ተኣሲሮም ዘለው ካ ናብ እምነት መጽዮም ማሕደር መንፈስ ቅዱስ ንኾኑ ትዕዮ እዚ ይነይሩ ማለት ስለዚ እዚ አንጠረኛ ግን እቲ ጳውሎስ ዝብሎ ብትኽክል ይሰምዕ ነይሩ እጅንታ አይዝ ገብሮን ከሐባብሎን ኮሎ ጥቅመና ካብ ዝስራሕ ዝ ምዃኑ ትፈልጥዩኹም እጂ አነ ሲሪዝ ነግሮም ዘሎ መን ከም ዘጠቃዓሉ መን ከም ዝድግፎ ብምንታይ ከም ዝታለሉ ይፈልጥ እዩ ማለት ስለዚ ጥቅመና ካብ ዝ ምዃኑ ትፈልጥዩኹም ጳውሎስ ግን እዞም ብኢድ ዝተሰርሑ አማለኽቲ አይጠቅሙን እዮም አያድሕኑኖም እንዳበለ ኣብ እስያ ጥራይ ዘይኮነ ንመላዕ ዓለም በኪለው ኣሎ ስለዚ ብምንታይ ክትናወሩ ኢኹም ጠቅመኹም ምንባርኩም ሲ ኣብ ሓደጋ ይኣትሎ እንዳበለ ዝሓባብሎ ዘሎ ማለት ስለዚ ኣብዚ ግዜ እዚ እቲ ህዝቢ ጥቅምኻ ምስ ተባህለ ነቲ ዝብሎ ዘሎ ኺኖ ዘሎ ከይሓሰቡ እቲ ጽቡቕ ነገር እዚኣቶም ናይ ብሓቂ ኣማለኽቲኦም ኢሉ ግን ክዛረብ ኣይከኣለን ነታ ዝበላ ጳውሎስ እቶም ብኢድ ዝተሰርሑ ኢሉ እዚኦም ቶም ኣማለኽቲኦም በጀካ እዚኦም ኣምላኽ የለን ኢሉ ደፊሩ ክዛረብ ኣይከኣለን ከምኡ ከዛርቦ ኣይክእልን እቲ ጳውሎስ ኣብቲ ጳውሎስ ሓዲሩ ዝነበረ መንፈስ ነቶም ህዝቢ ብኸምዚ ገይሩ ናብ ናዕቢ የእተዎም ሕጂ እቲ ዝጥቀምሉ ዝነበሩ ለእስክንድሮስ ክዛረብ ምስ ጀመረ እንታይ ኢሉ ኣይሁዳ ምዃኑ ስለዝፈለጡ ጥራይ እዚ ኣምላኽ ኣይሁዳውያን ንኣርጤምስ ስለዘይኣምንዋ ኣንጻር ጽርዓውያን ይዝለዓል ዘሎ ኢሎም ክልተ ሰዓት ዝኾኑ ጨደሩ ይብል እግዚአብሔር ግን ኣብ ነፍስ ወከፍስ ቦታ ስለዘለዎ እዚ ጸሓፊ እቲ ናይታ ከተማ ጸሓፊ ነቶም ህዝቢ ኣህዲኡ ይብል ኣብ 37 እዞም ሰባት እዚኣቶም መጀመርያ ገበና ይፈጸሙን ዝኾነ ኣብ መቅደስኩም ዝኾነ ሕማቅ ከይገበሩ ኢኹም ሒስኩሞም እዩ መክሰስ ምኽንያት የብሎምን እዚ ኣርእስቲ እዚ እንድሕር ኣገዳሲ ኮይኑ ረኺብኩሞ ኸ ኣብቲ ሕጋዊ መጋባእያ ቀሪቡ ክቁረፅ ውሳኔ ክወሃበሉ እምበር ከምዚ ዘለኹሞ ብዕግርግር ዝፍታሕ ጉዳይ ኣይኮነን በዚ ዕግርግር እዚ እንምልሶ ምኽንያት ስለዘይብልና በዝሎም ዝኾነ ተዓታዕኳ ከይንክሰስ ንፈርህ ኣሎና ከምዚ ኢሉ ኸኣ ነታ ኣኼባ በተኖ እዩ ክብሪ ንዝኽሪ ስሙ ይኹን ካብ ጥዑም ሽታ ጥዑም ሽም ይበልፅ ኢሉ ማለት በቲ ሞይኡ ተጠቂሙ ከም ናይ ሕጊ ሰብ ከም ናይታ ከተማ ጸሓፊ ነቲ ዝተገብረ ናዕቢ ምንጩ ስለዘየለለየ እተው ኢሉ እዚ ጣዖት እዚ ኣየድልኒ እዚ ጳውሎስ ሰብኮ እዩ እንደዘይበለኳ ብሕጊ ተጠቂሙ ግን እዞም ሰባት እዚኣቶም ኣብቲ መቅደስ ዝኾነ ጌጋ ይፈጸሙን ዝኾነ ጌጋ ከይፈጸሙ ክትከስዎምን ክትሕዝዎምን ከዓ ኣይግባኣኩምን እዩ እንድሕር ክትገብርዎ ደሊኹም ግን ኣብቲ ሕጋዊ መጋባእያ ሕጋዊ ክሲ ኣቕሪብኩም እዚ ጉዳይ እዚ ክቁረፅ ይኽእል ኢሉ ነቲ ጉዳይ ከም ዝበተኑ ዝገልጽ ስለ ቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ኩልኹም ዝተሳተፍኩም እግዚአብሔር ምግላጽ የብዝሓልኩም እቶም ዘይተሳተፍና ከዓ እግዚአብሔር ንኽብርና ስለ ዝኾነ ኣብ ዝመጽእ ግዜና ምዕራፍ 20 ኣቐዲምና ኣንቢብና ርኢና መጺና በቲ ኣምላኽ ዝገለጸልና ጽሙቕ ኣቢልና ትዝምህር መንፈስ ቅዱስ ኩላህና ተማሃሮ ኢና ኣነ ኣይፈልጥኒ ኣነ ፍልጠተይ ውሕድ እዩ ከይልና ከይንስከፍ እቲ ዝምህር መንፈስ ኣምላኽ መንፈስ ቅዱስ እዩ ንሕና ኩላህና ተማሃሮ ኢና ዓቕምና እንተገይርና ግን እግዚአብሔር ነቲ ምብጋስና እዩ ከምቲ ንሰብ ኤፌሶን ብጥምቀት ዮሃንስ ልዕሊ 10 ዓመት ክነብሩ ከለዉ ሕሊንኦም ርኢዩ ንጳውሎስ ሰዲዱ ክጥመቁን መንፈስ ቅዱስ ክቕበሉን ብመንፈስ ክንበዩን ብመንፈስ ቅዱስ ክዛረቡን ጸጋ ዘብዝሓሎም ንእሽተይ ነገር በታ ዓቕምና እንተገይርና እቲ መልአት ካብኡ ዝመጽሞ ኩላህና ከዓ ነዚ ቅዱስ ቅኒ ክንቀንኣሉ ብስም ቅዱስ ቤተክርስቲያን ሓደራ ይብል ሕጂ ንመዝሙር ዝተዳለኹም እንተለኹም ወይ እንተለኸን
بفلاي كا قدم حج زميركم زي تفلتو وزي تفلتا بمزمور لومي نأملاخ كنقلقلو إنا تبلو وي تبلا انت اللخن تقبل لكم ايه أنا لكو أبي مريجيتا الرأي ممهر سارة سوري كتايشون سلازمكو قبلي بي الرأي لكن كقواعز بحرفة صبيب منقدي كحلف بدقدق ظلمات نايلتي سلاين نفسي مسعد بيلا يسوس يودق أنا أوديقني فلت أوديقني فلت تئيميوي قايلو عيلوتن يسوس يودق أنا بسلمات ببرهان بواقي قري قبقبو يخير نبز مرهاني أبوك أي كله يأوتني يسوس يودقني أوديقني فلتن أوديقني فلتن تئيميوي قالوا يلوتن يسوس يودقني نيفرح بصبع አይትነቅን ጌታ ኢየሱስ ያውዩ አይልወጥን ንዕኡ ዝኣምኑ ኣይወድቁን ኣነውን ኣይወድቕን ኣውዲቁኒ ፈልጥን ኣውዲቁኒ ፈልጥን ጥኢመዮዬ ቃሉ ኣይልውጥን የሱስ አየውድቀን ናይ ምድሪ መገሻይ ክሳዕ ዝፍፅም ኣፅዋር ናይ ውግአይ ክሳዕ ዘንብር ኣብ ማሕበር ቅዱሳን ክሳዕ ዝሓብር የሱስ አየውድቀን ኣውዲቁኒ ፈልጥን ኣውዲቁኒ ፈልጥን ጥኢመዮዬ ቃሉ አይለወጥን የሱስ አየውድቀን አሜን ቃል ህይወት ቴንክ ዩ على التايم لا بيتكن زعلل آمين. املا آمين. بيتكن هو بحكي عمي قالوا ايلوتن يسوع يودقنن او ديقني فلتن ممر سارة لومي بمزمور كتقلقلو فقادنيا مخانكن بتعمي دس بلنا كساب لومي مدونغوايكن كا بزخنا انكو على ما انت جمركن كالوت كا خمس حج زلنا بزح استقبر صقالو እግዚአብሔር ሀብታሚ ብደቁ ከጓዓዝ ካብ ብጸልማት ይዝሉ ዝጀመርት ተመዝሙርና ከጓዓዝ ብጸልማት አውዲቁኒ አይፈልጥን አውዲቅኑ አይፈልጥን ጥዒመዮ የቃሉ አይልወጥን ኢየሱስ አያውድቀንን እቲ ዝነውሐ ናይ ሰዓታት ክሳብ 8 ሰዓታት ዝወስድ ናይ ሰዓታት አገልግሎትና ከምዚሉ ይዝጀምር ክብርን ዝኽርስም ይሁን አትቢየ እትነሳ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ እመኒ ኮርኩ ውስተ ጽልመት እመኒ ወደቅኩ እትነሳ እግዚአብሔር ያበርህ ሊተ ኣብ ጸልማት እንተ ተማላለስኩ በስመ አብን ወልድ መንፈስ ቅዱስን አሚነ ጎይታ ከተሳአኒ ካብ ጸላም ከውጻአኒ ዝብል ስለዚህ አውዲቅኑ አይፈልጥን ጥዒመዮ የቃሉ አይልወጥን እግዚአብሔር ንዝእመንዎ ከም ዝእመን እግዚአብሔር ነቶም ዝወደቁ ከም ዘልዕል ከም ዝድግፎም ወዲቅና ክንተርፍ ፈቃዱ ከም ዘይኮነ ሓንቲ ነፍሲ እኳ ክትጠፍእ ዘይፈቱ ጎይታ ምዃኑ ጥዒመዮ የቃሉ እዩ ሰባት ክብሉኻን ሰባት ክነግሩኻን ብዛዕባ ኣምላኽ ኣብ ህይወትካ ኣብ ናብራኻ ኣብ ኣገልግሎትካ ኣብ ፀገምካ ኣብ ረህዋኻ ኣብ ብሽግርካ ኣብ ፀጋምካ ኣብ ጥሜትካ በአካል ክትፈልጦ ግን ሰማይን ምድርን እዩ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 2 ቁጽር 2-3 እንታይ ዝብል እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዒምኩም እንተዳኾንኩምሲ ብእኡ ንምድሓን ምእንቲ ክትዓብዩ ከምቶም ሕጂ ዝተወልዱ ህፃናት ነቲ ሕዋስ ዘይብሉ
መንፈሳዊ ጸባ በሃገወይ እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዒምኩም እንተዳኾንኩም ብእኦ ንምድሓን ምእንቲ ክትዓቢ ከምቶም ሕጂ ዝተወልዱ ሕፃናት ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ጸባ በሃጊው ኣውዲቕና ይፈልጥን ብውድቀት ደቁ ዝሕጎስ ኣምላኽ ኣይኮነን ኢሉ ጴጥሮስ ኣይፈልጦን እየ ሽሙ ምጥቃስ እኳ ሓፊርዎ ነዚ ትብልዮ ዘለኺ ኣይፈልጦን እየ ኢሉ ዝኸሓዶ ናብ ምግፋፍ ዓሳይ ክምለስ እየ ኢሉ መፍትሑ ደርቢዩ ናብ ባሕሪ ገሊላ ዝኸደ ብዘደንቕ ምልዓል ሎሚ ኣባጊዐይ ዕያውተይ ኣብልዕ ኣባጊዐይ ሃሉ እናበለ እዩ ሞገስ ሂብዎ ደቢስዎ እምበር ስለምንታይ ዝገበርካ ኢሉ እውን ኣይሓተቶን ኣውዲቕኒ ኣይፈልጥን ጥዒመዮ የቃሉ ኣይልወጥን ኢየሱስ ኣየውድቐንን እዩ ስለዚ በቲ ዝወደቕናዮ ሸለል ዝብል ኣምላኽ እንተዘይከውን ሎሚ እዚ ዘለናዮ ሂወት እዚ ዘለናዮ መድረኽ ጠጠው ክንብለሉ እውን ብግብርናን ብውድቀትናን ንሓንቲ ደቂቕ ጠጠው ክንብለሉ ዘይግባአና እዩ ግን ክብሪ ንዝክርስሙ ይኹን ኣቦ ምሕረት ጎይታ ሰንበት ብምሕረት ሃብታም ዝኾነ ኣምላኽና ግን ኣየውድቐናን እንተወደቕና እውን ዘልዕል ኣምላኽ ዘይፅየፍ ኣምላኽ ክብሪ ንዝክርስሙ ይኹን ብጣዕሚ ብስም ጉባኤ እግዚአብሔር ጸጋ ይብዛሓልክን መምህር ሳራ እንደዘይ ተጋግየ እንደዘይ የስጊለ መምህር ሳራ ንመጀመርያ ግዜ እነ ከምዚ ደስ ዘብል ዘገርም ተስፋ ዝህብ መዝሙር ዘሚረናልና ሞ ክብሪ ምስጋና ንዑ ይኹን አሜን አሜን ሕራይ ኩሉ ግዜ ጥቕስና ካብ መጽሓፍ ቅዱስ እዩ ኩሉ ኣገልግሎትና ውዳሴና መዝሙርና ማህሌትና ናይ ኩሉ ኣገልግሎትና ምንጩ መጽሓፍ ቅዱስ እዩ ስለዚ ናይዚ ምንጭ እዚ ካበይ እዩ ናባኻትኩም ናብ ጉባኤ ኣውዲቕኒ ይፈልጥን ኣራይ ግዜና ንጠቐመሉ ኣቦነ ኢያሱ 1:9 መስለኒ ኢያሱ 1:9 ከተንብብልና ዳሃረገ ወይኒ ኢደዳ እዘብተኹም تعمل صنع تبع إذا دعاء عزيز كخان እግዚአብሔር አምላካ እትኸዶ ሁሉ ምሳኻ እዩሞ ኣይትፍራህ ኣይትሸበር ከዓ ኢያሱ ነቶም መኳንንቲ ህዝቢ ከምዚ ኢሉ አዘዞም በማእከል ሰፈር ሓለፉ I think ስታት ሸዓተ ኣምስተኒ ካሊእ ምናልባት ክውስኸላ እንትኮይነ ጽባላ እቲ ከምቲ ምስሙስ ዝነበርኩ ምሳኻ ከዓ ክነብር እየ ኣብ ሙሉእ ዘመን ሂወትካ ክቃወመካ ዝኽእል ሰብ የለን ኢሉ ቃል ዝኣትወሉ ጽናዕ ትባዕ ኢለ ደይኣዘዝኩኻን ካብዚ መገዲ ዝንየማን ወይ ንጸጋም ኣይተልግስ እማ ኩሉ ክሰልጠካን ክቐንዓካኒ ኣብ ሙሉእ ዕድሜኻ ክቃወመካ ዝኽእል የለን ኣብ መወዳእታ እግዚአብሔር ከዓ ከምቲ ዝበሎ ንኢያሱ ገበረሉ ኣብ ሙሉእ ዕድሜኡ ከዓኒ ንኢያሱ ዝቃወም ኣይነበረን ኢሉ ንምድረ ርስቲ እታ ምድሪ ተስፋ ንደቂ እስራኤል ዘውረሶም ንሱ እዩ ን28 ነገስታት ከነዓናውያን ስዒርኡ ምድሮም ኣረስቲዎም ብሓይሊ እግዚአብሔር መጀመርያ ምስቶም ክስልዩ ዝኸዱ ከዓ ምስ ካሌብ ኮይኑ ከም ልኡኽ ኮይኑ ዝኸደ እዩ እሞ ዓብይ ነገር እዩ ጥዒመዮ ቃሉ ኣይልወጥን ኣብ ኢያሱ ዝነበረ ህይወት ኢያሱ ምስ ኣምላኽ ዝነበሮ መገዲ ዓብይ ነገር እዩ እሞ ቃል ህይወት የስማዓልና ሃረገ ወይና ሓብትና ኣራይ ካልኦት ሳሙኤል ሓውና ኢድካ ሓፋቢልካ ኣለኻ ኣረገ መርጌታ ያነለ መዝሙር ዳዊት ምዕራፍ 23 ካብ 4 ጀሚረ ከንብባይ ኣረ በትርኻን ሙርክስካን የጸናንዓኒ እዩ ንስኻ ምሳይኻ ብሩባሩባ ድነሞት እኳ እንትኸድኩ ክፉ ኣይክፈርህን እየ ንስኻ ኣብ ቅድሚ ገጽ ላእተይ ማኣዲ ትሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ትልኽዮ ጽዋእ የንጀርብባ ኣሎ ስጋብዚኣ
ቃል ህይወት يسمعلنا بربا دنمت كان تخدكو نسخا مساي خامو كفو አይፈርህኒ ጥራይ ምንጋህ ዘይኮነ ካብ በረኸት ናብ በረኸት ንስኻ ኣብ ቅድሚ ገጽ ጸላእተይ ማኣዲ ትሰርዓለይ ስለዚ ትበረኸት ዮሴፍ ኣብ ግብጺ ፕራይም ሚኒስተር ክኸውን ንሙሉእ ግብጺ ንሙሉእ ዓለም ናይ ኣሕዋቱ ነዚ በረኸት ዝኽትኸውን ንስኻ ኢሉ ኣብ ቅድሚ ገጽ ጸላእተይ ማኣዲ ትሰርዓለይ ንርእሰይ ብዘይቲ ተለኽዮ ጽዋኤ ጅርብ ኣሎ በረኸት ካብ በረኸት ኢሉ ጽዋኤ ጅርብ ብሓቂ سهلن محرتن بكل عدمي كسعبانيين أبيت እግዚአብሔር كا نزل عالم كنبري ازي مزمر زي كل جزء بحلينا كنزمرو منتي قدس بيت ክርስቲያን نفس وكف سنبت قداسي كاتو خلو بوتاتنا اتدياقون كلنا وكيلو እግዚአብሔር ጓሳዩ ዝጎድለኒ የብለይኒ ኢሉ ዝጽልዮ ሓጻር ስለ ዝኾነት كا كنላማመዳ ይግባአና እዩ راي ቃል ህይወት يسمعلنا ወልዳብ ሓውና راي ካልኦት أوديقني فلتن تعمي قالوا أيلوتن يسوس أيودقنن هراي علل تحبتنا تنبيت إساس 4 معرف 4 حدم قد 10 تخف سبو عم ببياسك علل تحبتنا هراي مساهم يومو أي تفرهو أنا أملاكم يومو أي تشبروا كبرتعكم من كردعكم بتا حيال يمانيتي إيديون كدقفوكم إيه እግዚአብሔር መስገን እግዚአብሔር ቃሉ አይልወጥን እቲ ቀድሚ ንመርኮ ምራዶ ዝበሎ ቃል ልክዕ በቃሉ መሰረት እግዚአብሔር ረዲዎም ተገይርሎም ስለዚ ዓቢ ተስፋ ይብዎም አይትፍርሑን አይትሸበሩን በየማነ ኢደይ ክድግፈኩም በየማነ ኢደይ ከልዕለኩም ራይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ኣብ تنبيت ميكياس معرف شوعات تقصري شمانته أتصلايتي انت وداكو كتنسي أبسلمات انت تقمت كون إجزابير برهانة إمو بأي أي تتحقوسي نإجزابير بدي لي إمو نسنا جريك ساعة حزل لي فتحون ساعة زوجة لي نقطعو خصمو مئة نبرهان كوسانيو صدقون كرئي إيه شعو تابعي له እግዚአብሔር አምላካ ዝበለት ንጸላይተይ ክትሪዮ ሓፍረት ክትክደንያ አዒንተይ ክሪኣ ان ሕጂ ከም ጭቃ መገዲ ክትርገጽ ያይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ዋላ ኣብቲ ወዲቁሉ ዝነበረ እቲ ናይ አምላኽ ሰብ ወዲቁሉ ዝነበረ ብምንታይ ከም ዝወደቀን እግዚአብሔር ስለምንታይ ይቀጽዖ ከም ዘሎ ከጽመሞ ምዃኑ ምክንያቱ እግዚአብሔር ስን እንጥቅመና ናይ ቅድስኑ ተኻፈልት ምንትክንከውን ንጥቅመና እዩ ዝቀጽዓና ኢሉ ስለዚ ኣውዲቁኒ ኣይፈልጥን ጥዒመዮ ይቃሉ ኣይልወጥን ኢሉ ሰማይን ምድርን ተተለወጠ ሰባት ተተለወጡ ሰባት ከሓልፉ ሰባት ተተሰኩ እግዚአብሔር ግን ኣይልወጥን ሎምን ተማልን ሎምን ጽባሕን ንዘለዓለም ክብር ምስጋና ንዒኹን ሕራይ ስለቃላቱ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን ምናልባት ድሕሪልኩም ዛኣተኹም ተዳ ሃሊኹም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 19 ኢና ዘለና ካብዚ ናይ ሎሚ እንታይ ተማሂርና እንታይ ፈሊጠ እንታይ ተጠቂመ እንታይ ረቢሐ ዘይፈልጦ ዝነበርኩ እንታይ ፈሊጠ ዝኸብደኒ ዝነበረ እንታይ ቀሊልለይ ዝጽግመኒ ዝነበረ እንታይ ጣጢሕለይ ኢልና ሎሚ ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ተማሂርና መንፈስ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ምሂሩና ኢና ክንርኢሞ ናብ ጉባኤ ክገድፎየ ናልባቶም ድሕሪልና ዝመጻና ኣብ ተቀዳማይ አርእስቲ ጳውሎስ ኣብ ኤፌሶን ይዝብል ኣብ ኤፌሶን እንታይ ገሩ እንታይ ክገብር እዩ ኤፌሶን ከይዱ ኣብኡ ዝነበሩ ብጥምቀት ዮሐንስ ጥራይ በዓሉ ጳውሎስ ድሕሪ ትንሣኤ ክርስቶስ ድሕሪ 9 ዓመት ኣሚኑ ማለት ነነዊሕ ግዜ بتمكات يوحنس تراي تطو إلهم زنبارو قدلون كم زمسة أبتخلايا رستي تي بيد باولوس جبر زنبارات أمرتن تأمراتن نتي تأمرات بخالوت هاجانن تزمرحو دك أسكوا شوعات دك أسكوا دك أثليكا كهانات نتي تأمرات نخالق بلس كتكملو خمس فتنو منفس قدس كم زجنهم بزحات تنقل تخا كاو تماهيرو
ነቲ ጥንቁልና ሓዲጎም ናይ ጥንቁልና መጽሓፍቲ ሸይጦም ናብ ኣምላኽ ከም ዝተመልሱ ናብ ጥምቀት ናብ እምነት በዚ ከዓ ስም ኣምላኽ ከም ዝዓበየን ከም ዝኸበረን ኣብ መወዳእታ ከዓ እቲ ኣብ ኤፌሶን ዝነበረ ኣብ ግሪክ ኤፌሶን ዝነበረት ኣርጤምስ ዝብልዎ ካብ ሰማይ ወሪዳ ኣምላኽ ናይ ኩሉ ዓለም ኢሎም ሰባት ዘጋጊዎ ዝነበሩ ነዚ ክፈርስ ስለ ዘለዎ ሐዋርያ ጳውሎስ ነዚ ናይ ኣርጤምስ ኣምልኾ ኣፍሪሱ ናብ እምነት ከም ዘምጽኦም ነዚ ክገብር ግን ብዙሕ ዕግርግር ብዙሕ ዋጋ ከም ዝኸፈለ እዚ ኢና ተማሂርና እሞ ነብሲ ወከፍና ሎሚ ካብዚ ምዕራፍ እዚ እንታይ ተማሂረ ኢና ክንርኢ ሓረገወይና ሓብተና ኣብ ሕቶላ ህነን ድሕራ ኢልኪ ወሳቢልክ ነይርኪ እዋ እታ ቁፅሪ 35 ሲ ኣይተረድአትን እስኪ 35 ኦኬ እቲ ናይታ ከተማ ጸሓፊ ነቶም ህዝቢ ኣህዲኡ በለ ሰብ ኤፌሶን ከተማ ኤፌሶን ነቲ መቅደሳ እቲ ዓባይ ኣርጤምስን ነቲ ካብ ሰማይ ዝወረደ ምስላ ከም እትሕሉ ዘይፈልጥ ሰብ እንታዋይ እዩ ኦኬ ካብ ሰማይ ዝወረደ ያ ዘይተረድአትን ካብ ሰማይ ዝወረደ ነገር እናይሩ ማለት እዩ እቶም አንጠረኛታት ከምቲ ዝረኣናዮ ናይ ድሜጥሮስ ዝብሎም ዝነበረ እቶም አንጠረኛታት እቲ ጣዖት ምእንቲ ክሽየጠሎም ከምኡ እንዳበልዮም ነቲ ህዝቢ ዘዳናግርዎ ነይሮም ማለት ሕጂ እቲ ህዝቢ ኣርጤምስ ካብ ሰማይ ከም ዝወረደት ይዝፈልጥ ኢሉ ስለዚ ጸሓፊ ግን እንታይ ዝብሎም ዘሎ እዚ ክብራ እዚ ካብ ሰማይ ዝወረደት ኣምላኽ ስለ ዝኾነት ባዕላ ናትኩም ምክልኻል ኣየድልያን እዩ ክብራ ባዕላ ትሕሉ እያ ብዛዕባኡ ኣይትድከሙ ኣይትሰሩ ምክንያቱ ኣምላኽ እንድሕሊልኩም ተምልኽዋ ኣለኹም ሲ እሳ ባዕላ ክብራ ክትሕሉ እያ ይዝብሎም ዘሎ እቶም አንጠረኛታት እዮም ከምኡ እንዳበሉ ዘዳናግርዎም ነይሮም ማለት ነቶም ከምኡ ዝመሰሉ እኮ ንጴጥሮስ ነቶም ከምኡ ዝመሰሉ ካብ ሰማይ ወሪዱ ኣይበሎምን ምክንያቱ ሰብ ረብሕዎም የርብሖም ስለ ዝነበረ እንታይ እዩ ዝብሎም ጳውሎስ እዞም ብኢድ ዝተሰርሑ ኣማልኽቲ ኣይጠቕሙን እዮም ኢሉ ንዓለም ሙሉእ ይብከላሎ ኣነ ንስኹም ከዓ ጥቕምና ካብኡ እዩ ሕጂ ጳውሎስ እንድሕር በዝ ዘለዎ ቀፂሉ ድሕሪ ሕጂ ጣዖት ዝሸጠልና የለን እሞ ጣዖትና ክንሸይጥ እንተኮይንና ጳውሎስ ክጠፋእ ኣለዎ እቲ መልእኽቲ ነይሩ ስለዚ እቶም አንጠረኛታት ዝበልዎ እምበር ካብ ሰማይ ስለ ዝወረደት ኣይኮነን ሰባት ዝሰርሕዎ ጣዖት እዩ ማለት ኦኬ በቃ ተረዲአት ምክንያቱም ትክክለኛ ቃል ብቃለስ ይደያል هو ግን እቲ ኣርጤምስ እቶም አንጠረኛታት ሽዑ ዝጥቀምሉ ዝነበሩ ጥበብ ንጽቡቕ ስለ ዘይተጠቀምሉ እምበር እቲ ዝነበረ ቅርጺ እቲ ዝነበረ ምስሊ ፈጺሙ ክሳብ ሕጂ እውን መማዝንቲ ዘይተረኽቦ ኢደ ስራሓት ጥበብ ተጠቂሞም ይሰርሕዎ ስለ ዝነበሩ ነቲ ህዝቢ ንኸዳናግርሉ ብቐረባ ኣፍ ደገ ረኺቦም ማለት ቃል ይወትስ ማለት ይገባል አሜን አሜን الراي كالوت كابز معرف قبر هاريات 19 انتاي تماهرنا لهم انتاي ربيحنا انتاي تردينا قرب تيدخل أقول سودم سيرو بشتغل بس كذا قرب دحان صنيحو عنت بيك دحان تاش منيرو حجيكن دحان الله اوكي أنا حجي كذي تمهرسي ربشة مسيحة نبي خيس اوكي شاستن كابزي نحنا نمهرو كابزي كماهر يزالو سي كل شاب بدم بقرنا تنببو تنسمعو تنمهارو نقرسي مستو هيوتنا مستو عالم زخيدنا وقال زالو كل نقر نداوهادنا كن نبرلون كن ريون كن استبال وقع بتعاملنا بحق attention كن قبر يرد أننا لو هاد كذي نحن حجي زلنا يتعبان جنقاتن أوانا ترايز وردو خوي نسمعنا لو كن كاب قدم زنبرة ፈተናን መከራን ተጻብኦን ብዙሕ ነገር አለው ግን ንሳቶም ከመገሮም ሓሊፎሞ ንሕና ሕጂ ከመገርና ኢና እዚ ነገራት ክመፀና ከሎ ብከመይ ክንሓልፎ ንኽእል
إنك تطوينا نحسب يجددنا مالتيو عند حتى تنقل ترى نحسب كوينا وين بعثنا خنها سينا وكأني مفتي خير خبنا له سؤالنا كل شاب بعزم كنا برينا مالتيو እግዚአብሔር ግን በትሲው ጸበባን በመከራን አሕሊፉ ኩሉ ሻብ ደስታን ቅሳነትን ከም ዘምጽእ መጽናነዒ ቃላት እውን ኣሎ ትናታቶም ዝረኸብዎ ዓወት እውን እንዳረኣና ከማኣቶም ተስፋ እንዳገበርና ክንነብርን እቱ ዝመጸና ነገራት ከዓኒ መሚና ፈሊጥና በየናይ መንገዲ ክንከይድ ከም ዘለና የምህረና ኣሎ ስለዚህ እዚህ ተማሂሬቱ ዘይጠቅም ነገራት ጣዖት ሕጂ ጣዖት ቀደም እንዳሰርሑ እንዳጸረቡ ይነሩ ሕጂ ግን ጣዖት መልክዑ ቀይሩ በጣም ሶፊስቲኬትድ በዝኾነ ዲሲቨር በዝኾነ መንገዲ መጸናሎ መልክዑ ቀይሩ ማለት እዩ ስለዚህ ወላ በገንዘብ ድዩ ወላ በጸባይ ድዩ ወላ በናብራ ቤተሰብ ድዩ በኩሉ መልክዑ እንድሕሪቱ ካብ ወጻኢ ናይ እግዚአብሔር ቃል ወይ kana እግዚአብሔር መንገድ እንድሕሪ ዘይተኸዶ ኮይና ናይ ጣዖት ተኸተልቲ ኮይና ለና ኩሉ ነገር ካብ እግዚአብሔር ወጻኢ ዝኾነ ኩሉ ጣዖት ወይ ከዓ ርኩስ መንፈስ ምዃኑ ፈሊጥና ከዚና ክንሰምዕን ክንሪእን ጠጥዊና ክንሓስበሉ ክንምለስን እዚ ቃላት እዚ ብዙሕ ነገር ከም ዝምህረና ኣነ ብጣዕሚ ስታይብ ኣለኹ ብዙሕ ግዜ ናብ መንገድን ገለን ኮይነ ስለ ዝሰምዑ ስታይ ዝረብሎ ብዙሕ ኣቴንሽን ኣይገብርን ንሪእረታ ግን ሕጂ ክሓስብ ከለኹ ክፍልሲ እዚ ናይ ብሓቂ ብጣዕሚ ኣገዳሲ ንዓና ዘድልየና ኣብ ምንታይ ወዲቕና ኣለና ካብቲ ውድቀትና ከመይ ጌርና ክምለስ ህዝብና ክንዲ ናብ ቃል ኣምላክ ካብ ትብሎ ናብ ጎይላን ናብ ሳእሳኢትን ዘድህበሉ ናብ መለከላኽዓካን ዝገብረሉ ናብ ፖለቲካ ናገለ እምበር ከምዚ ዓይነት ነገራት ብዙሕ ነገር ዲስትራክሽን በዚሕና እዩ ዘሎ ብሓፂሩ እቲ ውዲቱ ናይ ሰይጣን በቃ ብጣዕሚ ገይሩ ሒዙና ተቆፃፂርና ስለ ዘሎ ሕጂ ግን ቀስን ዳኢና እግዚአብሔር ናብቲ ቦታኡ ክንምለሰሉ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይርዳእና እዩ ዝብል እሞ በቃ እዚኣ ተረዲኣትኒ ዘላ ረታን ድሕፅቡ ገለ ዘይተገለፅክዎ ቃል ህይወት የስማዓልና ጽቡቕ ተገሊጽሎ ሃረጎይና ሓብትና እግዚአብሔር ምግላጽ የብዝሓልኪ ኩሉ ተጻሒፉ ከምዚ ነይሩ ኢልና ክንትርኾ ዘይኮነስ እቲ ሽዑ ዝነበረ ሎምኸ ዝብል ኣብ ሮሚ 15 ቁጥር 4 እንታይ ይብል በትዕግስትን ብምጽንናዕ ጽሑፋትን ተስፋ ምእንቲ ኮነልና እቲ ቀደም ተጻሕፈ ዘበለ ኩሉ ንምሁሮና እዩ ዝተጻሕፈ بتعجستن بمصنع صحفاتن تسفام انت خونلنا اتقدم استصحفه نتمرتنا يتصحفه لومي كان فقاد እግዚአብሔር አብናይ ቀትር ጉባኤና አብ ትንቢት ኢሳያስ 38 ነርናሲ እንታዩ ሓደ ዘደንግጽ ዘሰንብድ ነገር ክንስንብድ ኮለና ከይሰንበድና ሄደኢልና ክንሐስብ ዘሐጉስ ነገር ክንረክብ ኮለናውን ዝደለኽዎ ኮይንለይ ሰሚርለይ ዘይኮነሲ ምናልባት ካብ ካልእኩም ክኸውን ስለዝኽእል እንተ ተዋህበናው ንጉዳአትና ክኸውን ስለዝኽእል ከመይ ገርና ክሓስበሉ ከም ንኽእል ኣብ 38 ካብ ንጉስ ሕዝቅያስ ኢልና ኣብ ዝኾነ ኩነታት ከመይ ክንከውን ኣለና ምክንያቱ መጽዩት ናይ ኣምላኽ ሰብ ሎሚ ክትመውት ኢኻ እሞ ንብረትካ ጠርፍ ሎሚ ክትሰናበት ኢኻ ምስ በሎ ኢልዎ እግዚአብሔር ካ ኣይልወጥኒ ቃሉ ከይበለ ናብ ቤት መቅደስ ከይዱ بتبعت كم زلمنا جنا نبي إسحاق كاب كتما خيوز أخلو 15 عامت عدم وسي خير لهم خير كان نقول هسكياس زابير ملي سلكاي المستملسة زابير 15 عامت وسي خكاي مسبله تحق شوية تقعن إذا تبلو زل خاب زابير مخانو بخمي جرخ فلت إلى حتي توي سلازم تعيزولو زابير بعف نبي إسحاق إسجرو إز مدرخ እዚ ጽላሎት ናይዚ ቤተ መንግስቲ ናብ ፀሐይ ገጹ ክኸውን ፈጺሙ ጽላሎት ፀሐይ ብምዕራብ ተልያ ንምብራቅ ወድቅ ብምራቅ ተልያ ፀሐይ ካ ንምብራቅ ወድቅ እምበር ፀሐይ ጽላሎት ናብ ፀሐይ ዘላቱ አይወድቅኒ ንኣምናኽ ግን ዝሰኣኖ ነገር የለን ስለዚ ኣብ ግዜ ረህዋ ይኹን ብሓጎስ ተዳናጌርና ጽዑም ስለዝኾነ ጽቡቕ ስለዝኾነ ተዳናጌርና አንፈና ኸይስ ኣብ ግዜ ጸባው እንተኾነ ኣብ ዘደንግጽ ዘሰንብድውን ህድእ ኢልና ክንሓስብ በቃል እግዚአብሔር ሓቅዲ ከምቲ ብዝሓለፈ ግዜ ዝረኣናዮ
سبريا جنا كابتوم أبتسلون كز نبرو دقتات نبرمو نتقال كم مهانو ليتن معلتن النامر مولين ليتن معلتن النامر مرو كم مهانو فليتهم تقبل وين سلازي اتي شعوز نبرة مدنقارات اتي شعوز نبرة عمزاتات لومي كم تحرقوين حبتنا حبرق أيرو أزيو رقيقو نختل اليوم بقال إكزابير تزي كوينو بزتفل على تكنولوجين تسنيو توريقو سلازمس نختل اليوم بتعمي أدنى قاري أب علمنا خان تيام زبلو كلهم تام زبلة وركي أوارق أيكونن سلازنا تام زبلة أوارق ديهم أيكونن مفتنجن نتيالو حاوي الله مالتي مو زابير مغلاس يبزحلك حرقوينا حبتنا حراي كالوت كابزنا يلومي كاب قبرهوريات معرف 10 شعبته كابز سلست عبيت رئيستات انتاي تماهرنا انتاي رابحنا أبا أزلنا رئيستنا تجزينا يقبعيو تجزينا نتقاملو الرأي جزينا نتقاملو سبق زابير أتي بعلمويا مهان نموياها أبزقبا أبوتان جزين متقام نايبحاك زناي زاختما صحافي نتهزبي أهديو نتوم هزبي كي قدؤو اتزبحال زل عقرقر كلله اندحر مخنيات هالليو أبقبائي مسي كقرص وساني كوهبو أما تريشان تاي اندابلا إذا فرارحهم إذا تغيرو زل عقرقر يحتتكم إل نازمولو إذا ختما بعقرقر أوعيلكمو مخنياتو كلتا ساعات زاكل ارتيمس عباي ارتيمس نأفيسون عباي اندابلا يوم يشرحو نيرو سلازي إذا غيركم أزلهم ون قبني بزع عقرقر زي إنملسو مخنيات سلازي بلنا بزلو مزخونة تعتع كي نخصص نفرها لنا بتحتنا مالت السخاتكم يخون كيبلا نبعلو كمان محداري إذا عقرقر زخفت أركولو انتاي تقبر نير كاتبا هيلو بحقون زحتت يلو خميقرو خمزة هدوان كميقرو خمزة باتنون اتي موياها بقبو متقامون حد أبكر مجزابير قبول نتهزبون نبرغات زمن زهد مخانو إنا خابز صحافي تماهرنا سلازي أبقى الجزابير سي بتوم زعمنو نعيو جزابير زعيو ترايز نور زي كونس كابتوم مايوم زي تتقملو مايوم نخالق قداي زو علوو مايوم تتقيمون فتحن سلامن هدعاتن زقبرو زون عبد أبابي مالت الرأي أب معرف قبرهوريات معرف 10 شعبته ينازل لنا أب قدامي أرستي أتوم بتمكت يوحنس نويح جزيز قبرو بحاول منفس قدسن بتمكت كريستوس كمزات مقوم باولوس بيد باولوس بزوح تأمرتن تأمراتن كمزتقبره انتخوانا جن توم كبخال أمان منافس تزمرحو ناتي بيد باولوس تقبر زنبرة تأمرات مبلس خقبرو خمز تفتنون كمز تواردون كمز ودغون بزود كاد نايزياتهم كا بزوحات سبات بزوحات اسماتنياتات كاوت تماهيروم انقل انو انقديفهم ناب امنات انتمكاتن كمز ماسو مسحفتهم كا كمز انددو أبتي سالساي كاب زعباتا أب أرتيمس أب فيسون نبرة أرتيمس زبهال تاوت ساتوم ثمن ترنياتات كاب سماي وريدو نابولو نتهز بساس حتوز نبرو بيد باولوس غيرو نتي تاوتات أفرشو بإمنات كريستوس كمز تكو الزمال اغتات زي حجوز اللو مالت تحبتنا هارقوين زتغسطو لومي زتسعربه زتسرحت عوت اندزي تصبناكوا بزحات
እግዚአብሔር ዘይከብረሎም አውሽጥና ጣዖታት ክህልው ስለዝኽእሉ ነፍስና ክንመርምር ይግባአና ይበዝርእስ ዝበለቶ በሐቂ ፖፕሽኖዳ ውን በረኸቶም ምስኩላህና ይኹን ብዛዕባ ዞም 10 ትእዛዛት بسفيح صحيفهم سلازلو 10 command contemplation on 10 commandments of God إلهم يمارس هيبا مزلو بتي ستار بوك ناتو مالو تي تعوتات زبهال أبزبنا انتاي كابسب نابسب بفالاليو قال ملكوع يملخ قال سلطان يملخ قال هابتي يملخ قال طباب يملخ كابتي أبو صحيفهم مزلو بتعم زقرم بزحات منفساويانون 5 عمت أبحتونا تقميتهم سقاليهم صلاتهم زملخو قاليهم بحتونهم زملخو قاليهم نقدسنهم زملخو كم زلوا اتقول زغبر بحتوناخون صومخون صلاتخون منانيخون ناب املاح كبصحنا زلالماو هيوت كورسنا عند زي كيلو كله بلاش مخانو كابتي مصحف منوكسات قستات እና ተቀሱ ሞከስ እናምጹ ሎሚ ናይ ነፍስ ወከፍ ሰብ ጣዖት ክፋላለይ ይኽእል እዩ ኢሎም ስለዚህ ካብዞም ተጠቂሾም ዘለው አውሽጥኻ ጣዖታት እንተልዮም ብንስሓ አምላኽ ከውፃልካና አምላኽ ለምኖ ካብዚኦም ደሓን ትኾንካ ከዓ ድሕሪ ሕጂ ከምኡ ዓይነት አምልኻዊ ጣዖት ከይተፈለጠ ካብ ልብኻ ከይኣቱ ተጠንቅቕ እናበሉ ኣስፊሖም ጽሒፎም ኣለው ቶም ግዜ ንረክብ ከነንብብ ንኽእል ክንጥቀመሉ ነቲ መጽሓፍቲ ከዓ ንእግር መገደይ የዘኻኽር راي زخونه توسخه حسابات حتو رئيتو كمون سب غدل ايو لومن تمالن زغدلنايو صباح كاخين دغمو منتي از كمل علوت تبلون عناون نقفيتاون بحاغوس بتحتنا نقبلو سلازغبانا نقبلو اينا الراي زغونه حتو زغونه رئيتو انتلينا قبلكم زغونه حتو رئيتو توسخه حسابات እንደዚህ ይልግን አቦና አቤ መልአከ ሰላም ደቀሽ ወልደ ትንሳኤ ቃለ ማዕዳን ሂቦም በጸሎት ከዓጽውልና ነቦና ናብ አውደ ምህረት በኽብሪ ይዕድም هراي كبرن مسغانان نعملاخ يخون أبانا بمرجتا قال هو تسمع لنا زمن أقلقلتكم لما እግዚአብሔር ይባርኽ ንኹልኹም ነቶም ነቲ ምዕራፍ 19 ተኻፊልኩም አንቢብኩም ከምቲ አምላኽ ዘብርሃልኩም ዝገለጽኩም ዝገለጽከን ከምኡውን መዝሙር ዝዘመርኪ ነቲ መዝሙር ይኹን ነቲ ምዕራፍ 19 ክንምሃሮ ዘምሰና ድማ ከከምቲ እግዚአብሔር ዝኸፈተልኩም ወይ ዘብርሃልኩም ከተስፍሕዎ ብጥቕስታት ብሓሳብ ዘምሰኹም ኩልኹም ኣሕዋትን ኣሓትን እግዚአብሔር ዘመን ኣገልግሎትኩም ይባርኽ በታ መወዳእታ ሓፍትና ሓረገወይኒ ዝበለታ ንእሽተይ በኣ ክጅምራ ቀዲመ ኣብ ዘመነ ኦሪት እንተደኣ ርኢና ጣዖት ዝበሃል ዝነበረ ኣብ ጎልጎል ዝትከል ኣብ መንደቕ ዝስቀል ኣብ ተፈላለየ ቦታ ድማ ዝቀውም ዝተፈላለየ ምስሊ ዝተፈላለየ ቅርፂ ዝተፈላለየ መልክዕ ዝነበሮ እዩ ነሩ ሎሚ ግን እዚ ኣብ ዓለምና ዳርጋ የሎን ሎሚ ጣዖት ዝትከለሉ ሎሚ ጣዖት ዝስቀለሉ ወይ ድማ ሎሚ ጣዖት ዝዝርግሐሉ
أبئيو انت دعيلنا أب لبنا لبدك سبات إيو نايلو متعوت انت دعيلنا قبر سقائيو كمتي أبونا كابتي بوبشونا دا زحفو مصحف تقصلنا لومي تعوت قبر سقائيو زيادة أب غلاطيا معرف حمشته هوريا باولوس نفسه بغلاطيا زحفو قصري حدن انت دا أرئينايو كله زرزيرو ولو ازي إدما لومي ناي زمنا طاوت كويننا زلو ازي طاوت ازي دما أبزبانا أمندق غزانا ويدما أبصرقيا يكونن تسقلو ويتزرقيحو نريئو أبيدا أبلبي دك سبات إيو أمو أبلبنا طاوت تسكمنا كي نخيطهم نايك أدم صرابو تفلالي عينت أبتي قول ومندق تسقلي أمزو سوقدلو نرم لومغن أوشتنا إيو زلمو وشتنا خنفتش وشتنا تقبر سقاطة تخيلو وكي هلو السوطينا نكرسوس أبلبنا كانوا عمطون كرسوس أبلبنا سفرة كلوا نخلنا يحجزنا كابزا لومي كنريئة زمسنا قبر هواريات معرف عسرتة الشعاتسي أب قدامي ملكت يوهنس معرف سلسة قصر شمانتا سنتاي بلنا ود أملاك كا قبر ديابولوس مئنت خفرس إيو زتقلت أي بلنا كبرنا أملاك يخون ود أملاك كا قبر ديابولوس كفرس إيو زتقلت أي أبزا معرف زرعنا يا دما كاب قصري 11 كساب قصر 10 كاب قصري 21 كساب 41 كسع فصاميه زرعنا يو انت دقا كوينو أملاخنا ود أملاخ زبلو زلو قبر ديابلوس كفرسي تقلص زبل زلو ود أملاخ زبلو زلو نماني نغويتا يو غويتا أب هواريا باولوس حاديرو طرح زي كونسي أب كدان هواريا باولوس أم الرميا هواريا باولوس حاديرو ويتقليصو قبر ديابلوس أفرس كم زنبرأيو زردعنا نيرو إذا سبات مأرميأو ويكدانو كابزبان باولوس كوسدو خلو انتا إذا ردعك باولوس صعب سرح خم زنبرو باولوس دما بتا أقلقلت تأسيرو خم زنبرأي أما أمينهم دما إتي أب باولوس كوينو تأمرات كل زقبر زلو أب تخدام باولوس تلاي كوينو تأمرات كقبر يخئليو إلهم أمينهم كاب زبان باولوس كدانون مأرميان وسيدم أب حمومات كمبرو خلو حمامهم يحدقوا نبره اتهم رخصات منافستون كابعاتهم يوصوا نبارو إزبلنا إزي رأيهم اتهم دكتي لك كهنات أسماتنياتات زنبارو نتم رخصات منافسي زحدروا من تعملوهم نرم باتب أولى زسابكو إيسوس نمحلكم ألنا إلم سنقويتانا إيسوس كريستوس
كسميلهم فتنوا منياتو أملاخنا ناي لبي كاب لب زوص يزرئي أف كاملات لبي زارب إزام أسمات إنا قبر ززارو زنبور أيهود أبلبهم نكرسوس بوتاي نبورون أبلبهم نتحلق أسماتنياتات نديابولوسيو بوتا نيروهم بات إيسوس كرسوس زساميو زسابكو زلو وي زساميو زلو السابكو زلو إيسوس نمحلكم علنا كتوصو كبلوهم كلوغنا بعلاتهم وتم رخصات منافستي نإيسوس نفلطينا نبقاولس دما نفلطينا أي نسحطانينا إلهم قويم راي كدانهم أقصيلهم كابيت كم زهادمو يوم جرمم كبرنا أملاخ يخون إذا نجارزي أب كلهم سلازة تسمع دما أبتم أيهودن أبتم صرا أويان دما انتاي حادر إزبلنا فرحات ودقم سم إيسوس كريستوس دما تمسجنا كبرنا أملاخ يخون بتب أولوس زجبران بتأم الرمية بأولوس أبكدام بأولوس حديرو زجبرا تأمرات زسرح دينك نجارسي وتم زي أمن نبور أيهوداويان سرأويان دما فرحات ودقم سم إيسوس كريستوس دما انتاي كونه تمسجنا كابعاتهم زأمنو خنا زأمنو دما بزحات ناتي زغبروا إنا تأمنون إنا نغورن دما مصو اتزغرم دما اتم بزحات قنقلتي نبزحات دسدعو نبزحات بمصحف حسوت غيرم دما زدانا غرو زنبرسي مصحفتهم كله أكيبهم دما انتاي قبروا عنددوا اتواقوا دما كاب حامساشح نلعلي دريم زواقوا كوينو ترخبه قال قويتا دما كمز النابلة بحيلي عبين برتعن كبري نأملاخ يخون كاوشتنا دما كمزناي تنقلت مصحفت أكيبهم زمددوا أملاخنا وسو زي كبرلو أوشتنا تاوت حماق نجر كوين دلو أو سيخو قحفلنا دما ناتو فقاد يخونلنا اتي بدحريقو كاب 20 حدن كساب 40 حدن زتقلصون لك نعوي زمسل مخنياتو بزحات اتم برور الناسرحو أنت أرنياتات مثلي زقابرو زنبرو بتسرحو وزنبرو بزح يربحو بزح دما يخصبو سلا زنبرو سيطان جن كل جزء انتايو ناتو تباب دما اللو أبتا قطر أسران شو عطن سنتا أميلو إتاخل لا أسيان بزل على من زملخاء عباي أرتمس مقدسة كم كنتو خي قصر كبرتاون كيس عرمبر سرحنا خي النعاق طرح أيكونان زفرحنا زلو كابتي سرحنا ربحنا كي قدلنا ويدما
سرحنا كي النعار زيادة زسكفنا زيادة دما زفرحنا زلسي إتا بزلا إسيا ملو عالم دما زملخا عباي أرتمس مقدسا مأنتي كنتو خي قصر كبرتا دما مأنت خي سعرينا إلهم بتقبب مخنياتو نأرتمس إتهزبي بخالق رئاسة لزنبرة بخالق يخبراسة لزنبرة من كم أرتمس إلو إمك حلا سلزنبرة بتتقمنا بتنصرحو برور بتتفعل لي خالق نصرحو اندحر راح تزاريب ناس ربحو كي سلزقودو ليم يمكي بلونا إلو بخالق مقدي بتعباي أرتمس إنا نحنا نشجر زلنا إلو እግዚአብሔር ግን አብ ኩሉን ታያለዎ ሰባለዎ ግብረ ዲያብሎስ ክርስቶስ ዘፍረሰ ሕጁን አመን ሓዲሩ ክርስቶስ ቀጻሉን የፍርስዩ እቲ ዲሜጥሮስ ዝበሃል ካህን አይኮነን ዲያቆን አይኮነን سباخي كونن جد نتي زتوهبو سرح جنا دميتروسن اتم مسارحتن جنا قال نجر انتلوا معلت مقابي ايبيانن مسليتاتاتن علوهم نحاد حدهم يكاسسو ازت العلو زربا سلاكال نجر انت خوينو خا ابت سروع وعلا يقرز بزع قرقرزي ان مالسو مخنيات سلازي بلنا بازلهم زخانة تعتع وكوا خين خصاص نفرح لنا إلو اجزي أبيهر بزحدر اللو تباب اجزي أبيهر دما بزقلس اللو تباب دما نتي زنبرة تعتع انتايك قبرخ إلو كهداء ترح زي كونون كبتنوخ إلو مالتي كبرنا عملاخ يخون مخنياتو عملاخ زي تخلا أملاخ زي هانصو كنبرايك إلني تبتني زقرم وين كمتي كروسوس كسكال كله وتم كروسوس كسكال زدليو وحدات يوم نرب وتم أشحات سبات سقالله نيابالله كبلو زوعلو جن ريومان كورسا زي فلتو سرح كورسا زي فلتو انتاينت كورساس زي فلتو يوم نرم لك دحيرو اب زمان حواري الزنبرون نسينرو ابتا قطر 10 كلتن يقراتا قطر 30 كلتن ابتا معرف 10 شعات يزلخو قبر حواريات قطر 30 كلتن اتم اخيبا زرغرغ يلم نبرمو زوزحو بزعبا انتاي كم تأكبوك أيفلت النبرو سلازي قاليهم كمزي قاليهم من كمتي إلهم يتشدروا نبرو خابز خمزي يدحنانا ما أكبي خازي تفلت اتزل خايبو تاون بمنتهى اللي خازي تفلت لمون أب زمنا اللو بملكعهم زي نفلتهم كزاربو سمعناهم زي نفلت انتاينتهم زي نفلت بمعدون فردم بمعدون خصم بمعدون يبولون بلوم ون لمون اللو روحو كي كدنا أبو بنا قدوس انطوني الزوارده ازيو نفلطو زي بلنا بزح قبل عليهم بزقربوا لنا معدي تساتفتي أبز أقودو حوي سحنتي أبز تخلو قايلا دما ساعة خوينا قبل علبنا
أبدأ خوينا خيترفة بزح زفردنا بزح تزاربنا بزح دما أبلع ليهم قال دفرت زتزاربنا اللونا لك زنبرة حجون قصلالو نبدحر حجون قصليو مغنياتو طبابنيا سلومون تايلو أرته تصحي زلوسي حدش نجار يلن اتزنبرة إيو زداقاقم أما تنمجدي كلتين أبتحق كنهلو زيابيهري حق زنا ود أملاخ قبر ديابلوس ما انت خفرس إيو اتقلت نحنا دما بشمو بحيلو بمنفسو تحجزنا قبر ديابلوس كنفرس سرح ديابلوس كنفرس እግዚአብሔር ንኹልና يحجزنا صقو يبزحلنا نهواريات نقدامات كلهم قدسان زترادئ أملاخنا نعناون يرادعنا سلغلو እግዚአብሔር مسغانا يبصحيو سلصنحنا غزين ساعتن نأملاك كبري خنو نحنا دما كابتي كنمهارو زمسنا قبر أملاخن قبر علمن على لنا بقبر أملاخ جرنا بحيل أملاخ جرنا نقبر علم نحيل علم نسعر له كنكون زيابيهر نخلنا يحجزنا سلخل زيابيهر مسكانا يتصحيو مدبنا بصلة من تغنى عصو كلنا كابز زلنا يو حفنبل سماء أب وولد ومنفس قدوس هذا أملاك أمين من سلام صلاة كان بحدش كل زحجابها أبو قيتانا مدحنا يذكر صوص من سلام زحنت اللي كل زغنت قدس بيت كريستيان لمنا لنا أولا لهزب المؤمنان بزح سلام كب نقول سلام سلطان دلو جابير أملاقنا أيو من سلام تصلي بسمايات تنبر ربنا سمكاي قدس من قصات مصحف بعد كام تاب سماي كومد مامدريكون نعلات انجرانا لما عبنا احنا نزودلنا بدلهم كم دحدقنا لهم بدلنا اوسانا دقلنا كفاد احنا نمبر فتنا يتتونا من قسن حيلن كبر نزل على امنات كايمامين وزت يا مريم بناي قدوس جبريل ملاك سلام تا سلام لكلكم حلنا خدنجليخي بسغاكون دنجليخي ادي جابير صوات كويتا سراوي سلام لكلكم سخيكاو انس برفتي خي فركرسكم بري ومليتا تصقاي جابير مساخي وفست الدس يبلكي حتياتنا خسر يلنا نفت ودخ إياس كورساس من تانا محرت لمن لنا أمين ونقول للتحجابيها لمن كان مالا كان لنا ونقول سلام سلام حبلنا كل كان أخم أوك جابيرات بيننا سقاخا ونفسلنا جكا نفلت بعد أملاق بلنا قدسم كان سمن نسوعنا لنا بسما يزولو خان سخا سلام كعبل نفسه كلنا حدر أبزع على من ذون بارنا سلام حلو نقول لما راح تنسوا سلطان قدسم كا سلام حبهم أبزرانا نزول مكان تايزاب كأمخرا أمتاونا نوتانا نزلو قراوتنا بقول سلام حلوهم بقولون بقونوني وقت كنبرن كل سنة يملكوا دمانا أغاني زيادير بنفرح بحياونك كنركبن بكل ساس مسؤول من فات كل سنة بس كان صنعتن بوزل لك على من كل ساعة يزال علم أمين قدس إجابير أملاخنا سلا كله تمسكن سلا زامعات زيادة تمسكن سلا زقوا أزي تمسكن سلا نازقوا أزي تساتفت زقبر كان دما تمسكن كله مجمريات صلنا يصلات سخات قبل الناس معنا يتحجي خن محراز قلنا صنحنا قال كدما السخاخا كتزاربنا امسي خمو نقالكا خم قالكا تقبلنا دما كنبرلو ناب سماي كنطمتلو كمتي حواريا باولوس بمقرميو بخدانو خيترفه منافستي رخصات زوص حمومان زفوس نبره كمون قبر ديابلوس سعره يتنقلتي بأشحاد زواقعو مسحفتهم كندد أب باولوس حدير كخل زقبركا
لمدما إجابير أملاخنا نسناي نصبو نخبرخا تتأكملنا نخبرخا زخون لبي عدلنا سمكا العل زبللو سمكا زخبرلو تقبار سراح كلو النادما اسخا حقزنا قدس إجابير أملاخنا كابز قلقلت زي تربح تقبرنا تأكب تطرح زي كل الناس تأكبنا نقبر ديابلوس أفريسنا سناي سراح توقانا صفنا سماع وهاجر النور صلو قبرلنا كله بعالمنا زلو حماق نقرد ما لوط لنا كم محرت كم بدلنا يتخيدنا معاتا أورير كام محرت أوردلنا وقن ورا وقن أرحي كسلام انقسلنا حمامن تميتنا أرحي كادمات عنا نسقابن عدلنا سقاب نفسي تعسيرهم زلو فتحلنا صيبوهم زلو مسرف طرلهم زولد كله يحب سلنا زولدنا يماكم نقراب صحلنا نعاخا زخونو قبرلنا كابزا وساديت عالم حلولنا بقبزنا بعد ما بنقسنا دمس ندقنا زفت النقر كل نقر أرحقلنا أبيتكا تتخيلهم نعاخا زخونو قبرلنا وفي رمز اللود حني اتولنا قشهم زلود ما دحن ملسلنا سلام وعيلكان أخانا مسكنكا سلام دم حضرلنا زا معالت غمز بارك لنا زاليت زي أباريكا سلاماوت ليت غركا دحانا تسي خادمانا يصبح سبات ورنا بناي دينا قدس دنگل مريم ملادنت بناي ملائكه ترادأنت بناي نبياتنا حوارياتن صادقانن سماعيتاتن ጸሎታይ ትፈለየና ከምተና حواريات ዝማህር ካየም ኣብ ሰማያት ተነብር አቦናና ወልና ንጽዋዕካለና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፍቃድካ ኣብ ሰማይ ከም ድማ ምድሪ ይኹን ዕለት እንጀራና ለማሃበና ናን ዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልናን አበሳና እንደገልና ካብ ክፋድ ሕነና እምበር ኣብ ፈተና ኣይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለዓለምናት ካኢማ ኣሜን ኦግዝቴ ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክለኹ ሕልና ከደንግል ይኺ ብስጋኹን ድንግል ይኺ ኣደይ እግዚአብሔር ጽባኦት ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ ስኻው ኣንስ ብርክቲ ይኺ ፍረከርስ ቁምርኺ ወመለተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ እዩ ወፍስት ደስ ይበልኪ ኃጢአትና ክሰሪየልና ነፍቱ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይ ስረግዚና አምላክን ምዳነ ኢየሱስ ክርስቶስ ካን ሊቀ ካህናት ሰሪያ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልዱ ለብሩክ ከሳተ ብርሃን አንቱም አውየ ቀናት ወአብየ ዲያቆናት ህድዋ አንሳይሩ ህፃናት በበስምክሙ ኩኑ ፍታሃነ ወንጻሃነ ይረሰነት ኩሏን ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መልዓ ሰርተገልተ እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 كمون بأنت أجزتنا مريم مهرنا كرسوس ملع عشر تخلته بأنت أجزتنا مريم مهرنا كرسوس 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 ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ኣብ ልዕለይን ኣብ ልዕሊ ኩልኹምን ኣብ ልዕሊ ኣብ ዘለናዮ ቦታን ቆጽፍን ድርብን ኮይኑ ይውረድ ስለ ኩሉ እግዚአብሔር ምስጋና ይብጽሐዮ ኩልኹም ዘመን አገልግሎትኩም ይባርኽ ብሩኽ ለይቲ ይግበረልና ተረፈ ጊዜና ድማ እግዚአብሔር ይባርከልና ኩሉ ዝህበና እግዚአብሔር ድማ نخبرو خنو على دما زيابير يحجزنا بروخ ليتي آمين قالي وتسمع لنا بوتاتنا الحمد لله ورمستانا نمتاني أدبكم آمين امين امين قالي وتسمع لنا بوتاتنا ورن سلام امين امين بروخ ليتي بروخ ليتي الراي نقول لنا بروخ ليتي زابير استمسكن يكون بروخ ليتي ጸሎት ግበሩ ላይ አቦታቴ
بسلام بتهي بسلام كملس يا بير مسافيكم سلام قعزك برالكي آمين آمين بروح ليت نخلنا كلكم ما እግዚአብሔር ቤተሰብ ስራሕኩም ግዚያኹም ترى أنا بيك تقشي دخي كندا تكيديا ويلك كلكم ግዚያኹም አጣዓይንኩም ኣብ ኩሉ ኩርናዓት ዓለምከምኩም ነቲ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ ናይ ዓርቢ ጸሎተ ሰርክን መጽናዕቲ መጽሓፍ ቅዱስን ክትከታተሉ ዘምሰኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን ኣስበ ትሑታን ይኽፈልኩም ትብል እቲ ክሳብ ሰዓት እዚ ብድሓነ ሰላም ዓቂቡ ዝቅዱስ ጉባኤ ክንሳተፍ ዝፈቀደልና ፈጣሪና ኣምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብጽሓዮ ኣብ ኩሉ ጉዕዘና ብድሓነ ሰላም ዓቂቡ ኣብ ዝመጽእ ጉባኤና ኣብ ዝቅዱስ ጉባኤ ክንሳተፍ ቅዱስ ፍቃዱ ኾነልና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይግበረልና ሰላም ለይቲ ሰላም ሕደሩ ብሰላም ይራኸበና አሜን